ترا گوشت گوں کانگش کے بجنے تو من ادا نندگ نیلے ہو۔ اے کرکپتگیں آمو نئے؟ اے ہما شومیں بانڈو میں سر نشتا۔ بارے کرے رئیں۔ آ، اڑے آمو، آپ درکا زنا آپ یارتا تو بانڈو میں سر نشتگ نظارہ چارگائے۔ اے ملکا چوشیں شوم نے کہ آپ درکا آپ بیاری۔ اگا آپ بیاری لازم پوگلی مانی بی۔ کوارت کوارت و لازم کنا۔ چیزے مردم وئی پوگلانی کوارت کوارت وش نئیں۔ مردم گوشاں کہ میں چمانی وابی برتا۔ تو چی گوشے اے آڈالی ملکا اور بی؟ سانو گدے ادا اٹیں با اور بو، پوگلانی جاگہ گورمے توکا ما وپسیں۔ سجہیں شپا کوارت کوارت کئیں۔ کرکپتگیں آمو، تئی ء پگلانی توکا چے پرک بی؟ جندمے سیاہ پرک مہ بی۔ شریں آمو، مرچی تو اسکول ء نیتکگے۔ واقعی ما اسکول ء نیتکگوں، گڑا ماسٹر چے گوں ما پھانسی دئیں؟ پاکستان توکا یکے قتل بکا پھانسی ء نہ روت، تو یک روچے اسکول ء نیتکے تو پھانسی ء رئے۔ تو یک روچے نیتکگے تئی پشتا ما چونیں دروگ بستا، منی دروگاں پرشے زومی کانٹ پہ بوتا۔ من زانتا کہ تو بیمار نئے۔ منی چمانی کلا تر ٹالوکی گون بوتا۔ بلے من گوشتا واجہ ایشی ء را انچیں تپیا گتا، ایشی ء وتی لوگ ء کمبل کوٹینتگاں۔ دو کمبل من چہ وتی لوگ ء داتا انگا گور رینا رو۔ دوشی بے کمبلی ء سنو من ہرے واڑ ء وپتگوں۔ انچو سرد بوتا تئی پشتا من اے وڑیں دروگ بستا۔ من یک روچے نیتکگوں تو منی پشتا دروگے نہ بستا۔ تئی للکار پروشی یکے بندوکی بستا۔ آمو ہرچی بوتا بوتا، تو نوں کجا روگا ئے؟ تو زانے نزانے من جائیداد والا پتی ء چکوں، من وتی باغا روگا اوں۔ شریں گڑا تئی باغا ورگی چے است؟ بلے، زیتون، چکو، امب، درست استیں۔ شیرکنیں امب است تو؟ اے انچیں امبے، اے ورگا چی سارتر شہادتا بوان بورے سنو۔ اے چونیں امبے کہ ورگا ساری شہادتا بوانی بورینی؟ اے انچیں امبے دو جاگہ سے گورتا ٹیم بہ ٹیم شکرینگی۔ اے تئی پتارا چوشیں پروٹ ء باگے است؟ ما انچو اشکتا کہ مردمے مری تئی پتا جنازہ ء نیلاں۔ کجام ٹی وی و ریڈیو ء گوشتا کہ مردمے مری منی پتارا جنازہ ء نیلاں؟ ہرکسا گوشتا، اے زد گوشتا، اے بلوچستان منی پتے نئیں۔ من تئی پتے ملگا نہ دیتا، من گوشتا بلکہ شہ کرکی بونے نیست۔ جائیداد زانے ملگے توکائیں، اے ڈولیا بچار۔ وہدے کہ راہ روگائیں، جندے آپسرائیں، لاپی دو کرمائیں، ایشیا زانے جائیداد نی۔ شریں براں باریں۔ براں۔ امبا گندے، ہاں۔ اے پشتیں امبی شیرکنیں بلے باز نہ ورے۔ تو چکوئے؟ تو اے کٹک ء جاگہ پتئے نہ بجن۔ کٹک و پتئے نے مانا یکیں۔ بجن یا کپوتے نہ بجن۔ لٹے برزیں یار۔ ہاں، کپ، پیچھے لگا کپ۔ اڑے شوم، شما اے ظالمیں امبا جنگا، اے درگاہی شومے۔ شما ایشی نزانے، ادرک کی دانگے وا کپی ما ترسا لز نچنانی ترے سڑی رو، بلے ما نچنانی چے ترسا۔ شما منی ء زورے وتی جندا چہ کشے، منی آخری گپ ہمیش من شتوں۔ اڑے ہمو تو نگوئے منی پتے امبے؟ اے وتی ڈونڈیں چادر ء اے دروگ بندی۔ اے حلیمی ء را من وڑ شر گوش کوئی و پینگ انت۔ اے ہم منا چکانی دیگا دل نہ بوتا، اے کئے منی امبا جنگا ایں؟ اے لٹا تو انگا آستا جنگا ئے، سکتر بجنے، اے دانگاں بور، ہو تاکاں وتی پت ء واسا بر گوں کہ آئی ء را ناروش نے، بوج کتم زات۔ بتاچ۔ اوٹ! شما نہ تچے۔ اوئے! اوشتا شما کوا تچے۔ اے گرگا مارا گی کار کپتگ، برا سوبن پشتا سرپاں۔ سانو، اے گرگا مارا گی وتی کوپڑائیں سرگا اے گوانزگی گوشنگی، بلے مارا بگی مارا سک جان۔ کجا گو شتاں؟ گرگا ما شمارا گریں، یلہ ما شمارا ندیں۔ کجا رئے؟ چے؟ اے آڈالی کولو نئیں؟ اے دو گوڈو مرچی دمبا کپتا۔ چے؟ پادا بیٹا بے کاکتے کولو ہما ہور جوتری بوتری مرچی گونڈو دمبا کپتا۔ بری دادو پشتے بیٹا چکو۔ کجا گو رئے شما؟ آڑے کولو ترا کیری؟ تو اچو تچگا کہ گوکے ڈنگی بلچی لٹکی ٹال بی بی بتچی۔ تئی پورا لٹک چو گوکے وڑا ٹال تو تچگا گپ زنے چی؟ وازدار، من دزی دمبا کپتگوں، منی امبی جتا۔ چے کلو؟ مئے لوگا دزاں دور کتا، سر و زر ہچی نشتا، دزی برتگاں، دزے دمبا بلے ما چو نہ کپتگوں۔ آو کچکی امبیا تو ایشر دمبا چو کپتگے؟ اے تھنا تئی امبانی دز نئیں۔ پراں دوشی منی سئے تیلا گار بوتا، اے ناہانی دز بھی ہمی بیتو۔ پریشان مبو کلو، من بلائیں شاہی پدگیری اوں، سرے توکا رواں۔ وازدار دور نہ شتگاں، اے کڑباں ہاں۔ برا، برا، برا۔ دادو، اے پدنتی، اے پدن گندے؟ اے پدنتی، بیا، بیا۔ کپتگ ای و دکا ماری پدی، انسان پدی وڑ بی۔ ایشیں، بیا، بیا، ایشیں۔ ای آک پدتی دیما برا چاران کو شاہی پدگیری و دیما برا۔ ای پدتی ایشاں، ایشاں۔ اولا دکا ماری پدی آو، پدی ایشاں گران ٹپا بچار، دور نہ رو کڑبا آو۔ کڑبا برو، ہاستا بلے، بادا زرچا گران کاو۔ ارے، سانو، کر کپتگ منی پتے گونی مارا نو لٹاں کشت بتاچ۔ وازدار، آہاں کاشا بوتگاں تشگا، ہاں، ہاں، ہاں۔ اے، اتہ ترا نالتیں یار۔ اے کر کپتگ منی دیوتا، اے چوکی تو پچکی ہم بیا وتا، اے چوکارا منی تاچیتا۔ ابا متچ متی پتو قاتلی نو۔ جلدی بیا۔ اچھا، کلو بزاں اے منی چک بوتا تو تاچتا کاشا دیم داتا۔ گرمی دانے توکا۔ اے چک من پریجا دل نبی تو تاچتا کاشا دیم داتا۔ اے تئی چم چو کٹوگا کور بوتگا تو میم نکوتا۔ تئی پیتل ہر رو پیٹی نارشتا منی لوگا توکا گرانی۔ منی شری ہمی بوتا، من چری سپ نہ جتا ہو۔ نارشتے دو کر کپتگ ہمی منی چک بوتا۔ تو کہ تاچیتا، تو تاچینے پشتا چک نہ جتا، میم نہ گوتا کہ دادو چکی۔ تو زانتا من سور و کئیں، سورا و بعد منا چکی بی، منی چک ناپرمان و بی، تو پرچا سور کتا؟ اچھا، ترا کہ کسا نہ زرتا، تو در پہ در بوتگے، آکوٹانی سرا وپتگے۔ صبح ٹونے ٹنٹے رتکا، آکوٹی بلیڈ جتگا، تو ہمیں بلیڈ توکا بوتگے، ٹالی توکا بوتگے، آ ریتکا گتی، تو ریتکگے گونو۔ بگٹیا گوشتا، چے؟ من گوشت، آکوٹی چہ سر پر مت مردم ایمانی۔ تئی پونزار پنچ سیر قد ما بوتا، تنگی اسپست آکوتا شان۔ اڑے ظالم، منی چک تئی سرگا دپا چو زردالو وڑا بگوش، یرت تو بلے ہچ مگوشاو۔ اے تو پہ دانگی کٹکی امبا منی نازاکی چکارا تاچتا گرمے سرا۔ 500 ادرک تئی امبے سرا روچی 10 سیر وراں، 10 سیر گاجلی کنا دور دیاں۔ پورا امبے سرا گورنمنٹا ادرکانی کالجی بکتا۔ تو ہمیں امبے چرا اچانک بگوزے، ای دو سٹا تئی گٹا گئے تاکہ ما سہی بو تئی میچاں چیرو باں۔ دگہ تئی ہچ چرتو نہ بچیو۔ ای روچا بزاں ادرکانی آئیدی کہ تئی آڑانی گوشتا ورگا ہاں۔ آ و ادرکا تئی چک و انسانی۔ کلو منی چک و انسانی، بلے تو انسانی نہ یو۔ کوشے پٹام تے بلو شاید وی لنگی پٹام۔ من دگہ نزانی۔ مرچی وادوں تئی چکا منی ہم جا، من چما وقتی جئینے تکہ تو سہی بہ بے، بلے سلو رو بی۔ الا کو تو کناتے کلو۔ گدے ای منی ڈگارانی توک مبوتی۔ متی للکارا چہ روتگاں گوت چرکی ء سرا دور دا۔ تو زانتگ کہ دادو چونیں مردمے ہو۔ ابردار، کلو بٹی ما ترا گوشگا اوں نو۔ ہر سال ما ترا پنچ پینا داتا، تو روپتگاں، وارتگاں، بہا کتگاں، تو من سرپگی دانگی بھی نہ داتا گونو۔ اے چکر تورا نہ بندے، سرے نہ روئے، ما تو شر نہ باں۔ ما وام و شام کی دستی بمبی زوری تا چگلی کی تو کو پینا یک بے بے۔ ہمیں رنگ کے سپتا باں تو مارکیٹا برئی۔ ہمے گراک حیران بہ بہ کہ اے پینائی رنگ کہ انسانی شاگور سپتے توکا ما۔ اے سالی ما و گوش کتگاں۔ آؤ۔ ما و ہر چالتا روپین نہیں۔ آؤ۔ تئی دیما ما برین مارکیٹا، ترا ہر زمی جنگی بجاں۔ تاکہ من زندگ تو تورا چون بند کلور بچ سر رہے۔ برو گڑ تر چاری برے۔ برو۔ من روگاں۔ برو تر چاری گڑ، برو تو نا۔ من روگاں۔ برو گڑ۔ من روگاں۔ چار سوری نہ تو برو گڑ تو نا۔ من روگاں۔ برو تو کون زمت تو جن، برو برے۔ ارے، اے استانی لاپ بے سیر مبات۔ اے داس ما زی 500 کلدار زرتر، چار لنٹے نہ برے دپیشو۔ تئی چونیا دوا ہمیشی لیوار۔ تئی وتی آپسر جندے توکا زاں چہ استانی۔ اے مولیا منی چیچو وارتا۔ ہر رو کہ منی ارا پالا مکا رو کوہ پیشا۔ من داسی مپتا نہ داؤ۔ منی یارو اگہ می میری جہندما کے رو، مولی و نرو، من رہی۔ ہے لیوار، اے تئی بغلا چیرا چی پٹگا آیاں؟ اے مچا تو صاف کن، تو ٹیلگی پرا؟ انگا کوشی کن ورنی۔ تئی دیم زانگ بی تو گژنگے، من بھی گژنگوں، کوشی کن ورنی۔ مرچی منی دل کوشانے، مرچی ما گورے مائی زرتا۔ آ امبا درتکا۔ گورے مائی و کوشارا باز پرکیں۔ اچو گوشنگ دے آسمان و زمین نارا پرکیں۔ اچو پرکیں۔ برا ترا من برینگو۔ برا۔ بیا۔ دھکاں کاری سک گرانے، سک۔ تو زانا چی گوشتا؟ زانا وشے؟ خدائے دوستی ءَ لیوار منا سے لنکے ورگ بل۔ دیر منی دل بندے پہ گوری مائی ءَ۔ بچا تلو، زروا من داتگاں، بلے طریقہ ءِ سرا بوار، منی دل و لاپ ما سوچاں۔ منا بچار و بوار۔ اے نہ کہ تو لوکا پہ لوکا کنے، اودا کہ من سہی بی بی اڈی نی۔ گڑا من نئی تی نوکے توکا راجی میں وارتگی مائی کشی۔ پہ عزت طریقہ ءِ سرا بوار ہو۔ نان زیادہ، مائی کم۔ شریں؟ اڑے تلو، تو مدام ناریو کنے کائے؟ تو زانا من سوبانی سرا نہ گندے؟ مچانی پشتا سراپ گرانے پیداکے؟ اڑے لیوار، من ترا روچا بگندی، شپا بگندی۔ مرچی پدا منی موٹر آپا یلہ دیگائیں، پمیشا تئی کرا ما اتکگوں۔ گڑا ڈاکٹر مالک من و نہ اوں۔ تو ہمائی کرا برو، وزیریں، اوٹی کٹتا۔ ما شتگوں، آئی ءَ منا گوشتا تئی دیم دکانی دیمی نئی۔ راستی گوشتا، تو کہ دکانے وڑا نئے، منی ءَ مچاں بچا۔ اوشانی شریں گاڑی برت نکاں۔ تئی مچاں بچا، پر زندگی تو آپ نہ داتگاں۔ پلا کمو سرک کشے، پدا چما کپرے ہوٹلا جوئی نندے۔ ترا ہمے مچانی بددعائیاں گتا۔ زلپاں بچا، پر سردمبولی دمبیاں۔ لیوار، تئی گپ راستاں۔ چک کہ شوم بیگوں، جائیداد بیروت۔ دوشی شپا سے سنگتے گون بوتا، کرکٹ کتا، بالی منی شاگورا لگتا۔ بالا لگگا چہ بعد من شادیں زبان بیا کتا، من انگلش لگتگوں۔ منی لوگیا گوشتا، تئی پہلی پہلی تو انگلش لگتگے۔ مردم تو نیتا۔ بیا بارے، بیا۔ بیا، من روپگا اوں نی۔ اے تو پہ شرافت ہیر کائے، اگہ نہ من برزا بلک بیتی پشپادا بگری پنڈاڑی ڈگارا ترے بجی۔ پہ شرافت ہیرا۔ منا بلوچی ہونے ما۔ چو ما ایرو کائی؟ اگہ ترا جان است لکپ لکپ۔ اچھا، ترا بزاں بلوچی کونی ما تو ایر نیایاں؟ تئی خیال ہمیش منی ہون ریگوشکی ہونی ہاں؟ پدا کو پتو، پدا کو ما۔ تو چون روپائی برے؟ تو پیتر چاری برے تو۔ ایرا، ایرا منی بچ ترا، مطلب، ایرا منی بچ ترا۔ یلا دے پادا مکپی نا۔ ایرا مطلب، یلا دے، مطلب، ایرا منی بچ ترا۔ تو یلا دے۔ اے تو جانے، تئی وڑی مردم، مردم چہ؟ تو یلا دے۔ ایرا منی بچ ترا۔ مطلب، ایرا بچ ترا۔ چے تلو؟ کوکارے آواز نہیں؟ چے؟ اے کلو دادو پیش لا اس طرح مڑے تکا بیتا۔ مطلب سے ہیرا پر شراب تیرا دے مرد۔ تو کلو مطلب ہیرا مطلب منی بچ، منی بچ نا۔ اے شلوار بھی منی پادا مطلب۔ اڑے، اڑے دادو۔ اڑے او دادو۔ دادو۔ تو چوری نہیں آیا۔ اڑے دادو تو اے شومے گمے مڑا بوتا۔ اڑے من چکر میں کٹے کی ہم گئے جاتا کی۔ اڑے جیلو میں شوم۔ اڑے دادو۔ اڑے تو، اڑے بلے یار، اڑے۔ ابا ایرا۔ جناکا پہ سنبر، سنبر۔ بیا، بیا، بیا۔ بیا، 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 بیا۔ بیا۔ ابا بچہ ناڑے، وہ کمزوریں مردمے۔ ابا ڈاکٹر منا سکیں ہرابیں گپے گوشت، بلے لوگاری ترا گوشنی گوں۔ ارے؟ ابا چونیں گپے آ؟ بیا۔ ارے ابا۔ ننگڑا۔ میرا ابا۔ ابا۔ بیا، بیا، ایرا۔ تو زانے ابا ڈاکٹر ترا چی گو؟ گوشی تئی پتے میدہ آخری گریڈ آئیں۔ صحیح ہے؟ اے 5000 اے گولی و دوا متی واسطہ گتگاں۔ سوری، پرسی، سوچاکیں بٹ، للک نہ جنے۔ گندے تو للک جا، تو وت بزاں موتارا وت دعوت دا۔ ابا تو منی شکلا بچار۔ من چنچو بزگ اوں تئی واسطہ۔ منی پوسٹ گوادرا انت۔ ہر رو منا پون کنگا لوٹگاں، ہر رو منا پون کنگا لوٹگاں۔ من چون بی کہ تو منی پت ئے، منی قبلہ ئے۔ ابا من بڑائیں افسرے اوں۔ من تک بلا دستخط مکی، ای بزگاں نہ تنکا کس نہ داں۔ تو زن وشے ای بزگیں غریبیں مردم من بددعا بدیاں۔ برا ابا نوں لوگا برا۔ بیا۔ بیا ابا بیا۔ ابا بوپس، بوپس، ترا نوں آرام ءِ ضرورت اِنت۔ ابا بچا، منی دست ایشاں بستگاں ابا، دست منی ایشاں بستگاں، تئی کرا دست بندگاں ما ابا۔ منی پوسٹ گوادرا ایں، منا پون پہ پون ءَ چکائیں، پون پہ پون ءَ چکائیں بیا۔ اے دومی ماہ من نہ روگاں ابا۔ تو زانا وشے منی نوکری برو، منی اے چکاں گڑا کئے لاپ داں ابا۔ تو چیا سرپد نہ بے؟ پہریز بکن ابا، پہریز بکن۔ ابا تو روئے گوادر ءَ، ما ادا میمیری منی لاش لاوارثانی پیما ایر بی بی۔ ابا، وتی گولیاں پہ ٹیم بور۔ دو شپا بور، دو صبح سرا بور۔ ہپتگ ءِ توکا اگاں تو پیدل بازارا نہ شتے، من تئی چک بھی نہ اوں۔ ما انوں روگاں کمو ڈنا، سنگتے ءِ کرا، پدا ما کائیں۔ بلے ابا، منی گپا تو سمجھگا ئے ابا نا؟ سمجھگا۔ زاہد جان، او زاہد جان، بیا ادا کمو۔ ابا چیا؟ من ترا ہمے واسطہ توار کو، تو پتا بچار گوں۔ من نوں کمو روگاں ڈنا، من سنگتی ءَ لوٹتا۔ اے نہ کہ پدا من بیائیں پتا گند و مند روپتا وارتا و پدا بی بی گڑی۔ بلے بچارے گوں، او روگاں من۔ ابا زاہد جان، یکے ما بیمار اوں، دومی کہ ما ترا گژنا بکشیں، اے ڈاکٹر دروگ بنداں۔ ابا، آ منی چک ایں، تو منی نماسگ ئے۔ ہر چیزی تئی دپا کپیت، تشے تشے منا بدئے گوں۔ من تئی پت ءِ پت اوں۔ مزن پت ءِ طبیعت چون انت؟ بیمار انت۔ کمو شتر نہ انت؟ آک شتر انت، اے وڑے جاہل شر باں۔ سجاد تو برو بچار برے گیٹ ءَ کے ٹکگا انت۔ مرچاں کیچا پنڈوکے سٹتا۔ برو بچارے برے کے۔ شر گڑا من روگا آں۔ بزو سکی ءِ بٹ انت۔ مہربانی۔ ارے رتی بٹ، من گو بلکہ پنڈوکی چوشیں جلوہ ناکیں بٹ۔ من یلا تو کاندانی گژنگی ئے۔ من گژنگی زانا تو گژنگی نہ، بیا جلا منی دورن نی۔ یار کہ مزن پت مرچی بیمار ایں، نہ کہ اے بٹی منا داتگا۔ دگہ اے بٹی تنا یک کلو کتگا۔ اے ٹگک بہ بات گوں نماسگی ءَ۔ بٹا تنا ورئے؟ شما مزن پتا نہ دیئے گوں؟ تئی گناہ نہ انت، تو ہمے پت ءِ چک ئے۔ ابا، اے ہیراتی بٹے، سکیں سوچاکینے، ایشی ءَ تو بورے، تئی طبیعت گندہ تر بہ بی، منا پت ءِ دست ءَ کوشارینے۔ بٹا بزو برا آبانا رو ورنی، مزن پت چہ پلانگ پیما جاڑک بجن، پت منا شکری ءَ درنجی۔ برا، برا، برا۔ بٹا تو کجا برے؟ برے بورچہ ایری کنے۔ اگاں من جند بیمار اوں، نی پاد و سلامتاں۔ من پیداک اوں۔ اچھا، بٹانا بزاں لوئی سرا ایر کتگاں۔ بزاں مزن پت ءَ مرسی، انچو برز کتگاں۔ اچھا، بزاں بریانی تو برزا ایر کتا۔ اے لٹ منن چیا گونے؟ ورگ باری مو لنگو نو۔ تاکہ شما بیائے ما پلیٹ بٹن چوپی۔ اے نجوار بچتاں شمے واسطہ۔ چے ابا، تئی طبیعت زنا انگا شر نہیں؟ شانگا ئے؟ تو پاک زنا ہچ نہ دیستا؟ زاہد جان، تو ادا بیا بریں۔ ابا زاہد، من بازار ءَ شتگ اوں، پت ءَ گند ءُ مندے نہ رپتہ نہ وارتہ۔ پت شانگ ءَ ایں، پت ءِ حالات خراب آں۔ ابا، یکے ءَ ہیراتی بٹے آرتگ ءَ، سکیں سوچاکینے ءَ۔ سک سوچاک ءَ، بلے من نہ داتگ اوں۔ ابا، من برتہ بورچی ءَ برزا ایر کتہ۔ لٹ ءَ جک دیان بوتہ، ہمودا شتہ وارتگی، چو پشی ءِ وڑا۔ ابا، زاناں ترا ڈاکٹر ءَ چے گو؟ تئی دیم ءَ من ءَ نہ گوشتی، من ترا حال نہ دا کہ ڈاکٹر ءَ گو کہ تو پرسی بٹ، ہیراتی بٹ، سوچاکیں چیز اگاں تو للک جا، بزاں تو وتی موت ءَ دعوت دیگا ئے۔ منی پوسٹ بچا گوادر ءَ ایں، من ترا ساری ءَ نہ گو۔ پیسہ خرچ کنگ و ہمیش ایں۔ ما اگاں ترا علاج مکیں، سنگت پدا منا چے گوشاں؟ تو وتی پت ءِ علاج ءَ نہ کنے۔ علاج ءَ کہ تی کنے، تو پدا پہریز نہ کنے بختاور۔ وتی حالا بچا نا، تو وارتگاں سوچاکیں بٹانا، بچا شانگا ئے۔ منی گناہ ایں؟ ابا بچا، من نوں سک بزگوں، او سک بزگوں من نوں۔ منی پوسٹ گوادر ءَ ایں۔ من باندا روگا اوں ابا۔ منا سنگتے استیں، نامے بنڈو۔ آ بس منی براتیں، سنگت نہ، منی براتیں بس۔ من ترا ہمائی حوالہ کیں، سجیں خرچاں من دئیں، ترا وت چاری گوں، وت تی علاج کن۔ ابا، ہچ زرے خرچا کہ کیتیں، من دئیں ہمائی ءَ را، بنڈو ءَ را۔ ترا وت ڈاکٹرانی کرا با، تئی شری ءِ سرا علاج کن۔ شریں؟ ہچ پریشان مبو۔ دل ءِ توکا ہچ ٹینشن میار کہ چک گوادر ءَ شتہ، من یلہ داتا، من ترا یلہ نہ داتا۔ من وتی سمجھو ترا براتے ءِ کرا دیم داتا۔ شریں؟ قسمتی باندا صبح ءِ سرا بغیر قضا ما روگا اوں گڑا۔ شر ابا۔ چو نازو، تیوگیں باکسے تو کٹے تا مرچی تی دستا آس روکو نبی۔ مرچانا اے باکس دو نمبریں باکس انت۔ راست نہ تی نازو۔ نازو مرچی تی ترزت گاریں۔ اے چوشینے نہ بوتگ کہ منی لوگ ءِ چاہ پشت بہ کپی۔ دوچی شپ ءِ نیم ءَ تیری آواز کو، چو بی کچک ءِ ریٹا شوک گونو۔ اے بزگار تو چو چیا گوشے؟ پیالہ چاہ وا، چاہ ورگا قیامت و نبی۔ تئی گناہ نئیں نازو۔ پنا و شکر ہم مرد رو دکان وام و شام کن کاری، تو پرچہ نہ دیئی؟ آئی، نازو آئی پیداکی۔ زن تیر دوشی کہ کچکی ار جتا، ایشی ار بجتی چون وات زندگی۔ سلام علیکم زامات۔ وعلیکم سلام۔ تو چونے تو؟ شکر ما چارشنبے۔ جوڑے نا؟ شکر اللہ۔ زحمت ببخش، مرچی آگا ما کمو لیٹ بوتو، چاہ و انگت تیار نہ۔ عمرا و ملا تیار بوتا، مرچی زن ترزتکا تئی واسطہ داشتا۔ زحمت، شاباشی منی ترزتکا، ہر وقت ہمے وڑا منی خیال کن۔ یکیں لڈا وا ایری کئیں۔ اے مک کہ ترا گوشتا تیار ایں، تیار نہ ایں، تو گوشتا شش لڈ لوٹی، مرچی یکیں لڈا تیار بو۔ ترزت، مرچی پسے شیری اگہ نا پدا علی بی۔ زبر نشماتے چو چپچلے وڑا مین تارا بلچے، منی وڑی مردم علی بوا۔ زامات، اگاں پسی شیری گورا مرچی چاریں پیالہ من وتی ورینگوں، پریشان مبو، ترزت۔ لوگ منی پچ تو نہ ورے ابی۔ چار محمد، آسے سرا منی جن نشتہ اید ریچگا ایں، تو پرچا چار پیالہ نہ ورے؟ تو بلے چو زانے کہ منی حیثیت دیما تئی حیثیت ہچی نئی۔ چونیا تئی حیثیت دیما منی حیثیت ہچی نئی؟ چم و ظاہر ترا چوشیں دولتی نی، مداں چی تو ہلاس ئے۔ منا کہ دولتی مہ بوتیں، اے سھب ء بڑی پجرا پہ پیالہ چاہ چونیا منی لوگ ء توکا تو گراں بوتے؟ منا بگوش باریں۔ من تئی ء نہ ورگاں، ترزتک ء گاں ورگاں۔ ٹھیک ایں۔ تو اگہ ترزتک ء گاں ورگا ئے، ترزتکار جست کت، تو کئیاں ورگا ئے؟ صد رندا زحمت تو منی چماں بپچ۔ من چاہ ء ورگ انگہ کائیں، چیا کہ منی ترزت تئی لوگا ایں۔ شرے ترزت گورا من روگا اوں۔ شرے لالا روے چک مکا سلام کن۔ شرے خدا حافظ۔ اللہ ترا سلامت بکن۔ چہ مردمی روتی آواز چو پیسگے گا میکی۔ چے؟ ای پارکیٹ من ونو زرتا دانگی مان نی۔ اے سنگریٹا من وچو نہ کشتا۔ چو بھی کرکت کہ چارشنبے کشتگا ہوں۔ ما گیتے پونزا ہمیچو دوتی درگا پر ترونی بونی۔ تو بیا مرچی وادی مئی لوگا تو من، نہ منو نہ تو وے۔ بیا تو بری۔ ترا سیاہ مار نہ وا مرچی وادی تو مئی لوگا پوتر بری منو نہ تو وے۔ گپو دارے پر سنگریٹا کشے، ہاں؟ نازو تو دیستا ہو؟ منی سنگریٹانی دزی و کشگا۔ پر تو پرچا منا حال نہ دا؟ شمئے دوئینانی دروگاں منی لوگ سوتکا۔ اے منوک کہ من شما برداشت کتا۔ دگری بوتیں اے کرا چاہ شمئے سرا مار ریتکاں۔ بل شمئے سر بے پوست بو۔ سنگریٹ لوکا کپتگے چاروا کشتاں۔ 7000 کلدارا سنگریٹانی ما وامدار و ڈنا درت نکی۔ منی جنا رد دئی، 100 200 کلدار منی دستا نہ دا کہ نی پر سنگریٹ بزوری۔ نازو، تو چو زانے کہ رمضان چیچو روچ بچتا؟ من زاناں مسلمانے نہ اوں۔ تو کہ سالانی سال سرا سجوا نہ برے، تو گوشے دگہ کس مسلمان نہ۔ نازو، تو بلے اے سالا سرپد ئے کہ شمارا پتر کے آر دیگیا؟ سرپد ئے؟ او، کور و لنگانا دیگیا کہ ما ہمک سال داتگاں۔ نہ، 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 نازو۔ اے سالا جن وتی پتراں لنگ و کوراں مدینتی، وتی نازاکیں مردارا بدینتی۔ تو سرپد نہ ئے۔ نازو، رمضان ء 10 روچ بچتا، مرچی شروع ایں۔ دستی شہار وتی نازاکیں مرد ء دیما ترا ثوابی رسی۔ شریں گڑا جن کہ وتی پتراں مردا داں، گڑا مرد وتی پتراں کئیرا داں؟ مرد اے سالا وتی پتراں پدا وپ بزوری۔ اے تو 7000 ء دکانانی سگریٹ ء وامدار ئے۔ بزاں تو منا رد دیئے۔ نازو گوں تو رد نہ کپی۔ اے وتی من ء مو بے تعلیمی جنینی کہ اے تک ء رد و نہ کپی ہو۔ چائے پٹی ورے گڑا بانا بیا۔ شکرین منا و نہیں کہ من نیائی نہ وری۔ ابا، 100 کلدار مچی من بدے، من جاگی ءَ روگایاں۔ ایزن ابا، تو نزانے کہ 7000 ما سنگریٹانی وامداروں، دکان ءَ سرپتگوں۔ اے 100 کلدار ما چکوک بیاری۔ انو تی ماتے کرا ما دروگ بستا، بغیر رمضان ما گوشتا من پتر بدے، رد نہ کپ۔ تو باندا برو تگاری کش، روچی تر 500 رسی، اگہ پتارا نی پارکٹ سنگریٹ گرے دیے۔ حرابی۔ کئی نمبر؟ صبح سرا کئی رنگائیں۔ منی و سنگت دوست مطلبی سنگتاں، ای ٹیم منا کے رنگ کنگائیں۔ رنگا نگی کپتگ کجائیں؟ ہلو، ہلو، ہلو بنڈو۔ ہلو، کے؟ ارے سکی گپاؤں۔ سکی؟ سکی و سک بازے، کواں سکی؟ ارے سکی ءَ نہ زانتی، سنگت دوست۔ آ، بلے، بلے۔ چو بی مچی تی پت پدا چاہ کپتا و پدا من چاہ دیم دیو۔ اے منی پت زچے پسے کہ ہر روچ چاہ کپی؟ تو وت زانے یار، منی پت ءِ طبیعت سک خراب ایں، انو سک بگڑتا۔ اچھا، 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 اچھا۔ پت بیمارے؟ او، تو منا و شتر زانے، منی دوستیں مردمے، سنگتے، بچپنے۔ تو وت زانے کہ من و گوادر ءَ روگاں، منی پوسٹ گوادر ءَ ایں۔ تو چو بکن، من پتا تئی گورا سر کنگا اوں اور تو آئی ءَ را ڈاکٹرانی کرا بار و شری سرا آئی ءِ علاج ءَ بکنائیں۔ من تکہ گوادر ءَ چہ پدا واتر بکیں بیائیں۔ چیا کہ منا و پون پہ پون چکاں منا لوٹگاں۔ من سک بزگوں۔ بس یکیں سہارا منی تو ئے کہ من ترا پون کنگا اوں۔ تو بس منی پت ءِ خیالداری ءَ بکن۔ بلے تو زانے ادے ڈاکٹر مریض ءَ را چمسری بدن 20000 رو۔ زرے پریشان مبو، 2 لکھ پتارا من داتا۔ 2 لکھ کی دیے؟ 2 لکھ؟ 2 لکھ؟ 2 لکھ؟ 2 لکھ؟ ابا، پونا چست کن، گپا ایں۔ 2 لکھ؟ ارے، 2 لکھ؟ ہلو؟ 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 ہلو بنڈو؟ 2 لکھ؟ ابا، موبائل چست کن، گپا ایں۔ 2 لکھ؟ ہلو؟ یکوئی ہلو ہلو کنگا، تو رنگا چست نہ کنے؟ گپ نہ جنے؟ نانی ورگا تو کمو گٹا گتگ اتی، پمیشہ موبائل دگہ وڑ بو۔ تئی کرا من سرے کنگا اوں بس۔ بس منی ہمے کار اللہ بکن گوں۔ دیمی دے، دیمی دے، دیمی دے۔ ہما ڈاکٹر کہ شتریں تئی پتارا من پیشی داری۔ ہما ڈاکٹر شتریں، باور کن۔ تئی باز باز مہربانی بیت، تئی منتوار باں۔ بنڈو جان، ترے وشیں شنکوں، وشیں، وشیں۔ 2 لکھ؟ 2 لکھ؟ ابا ترا چی بی؟ 2 لکھ؟ 2 لکھ؟ 2 لکھ؟ بیا ابا، بیا۔ ابا پریشان ہچ مبو، ہو۔ ما جلدی کائیں۔ تو چوش ما تری وڑی یلہ دی رویں؟ نہ، ما جلدی کائیں، پدا واتر بی۔ بیا ابا، بیا۔ سوار بو ابا، سوار بو۔ تو ادا کن ابا۔ پریشان مبو ابا، ہو۔ اچھا ڈرائیور، بنڈوئی لوگ ءِ دپا برے آؤ۔ آئی ءَ ما حال داتا، آ سرپدیں۔ بس شر۔ شریں؟ بس ٹھیک ہے، برو اللہ ءِ میارے۔ ابا، گاڑی اوشتات ہو، تقریباً بدیتی ہو۔ برو گرانی کا چی بونٹے وڑا بیاری زری ما۔ برو، برو۔ جلدی برو۔ جلدی برو۔ بیا واجہ۔ بیا ناکو، بیا، بیا، بیا۔ بیا، بیا۔ بیا۔ بیا، بیا، بیا۔ بیا ملی۔ ملی، ملی، ملی۔ ملی۔ بیا، بیا ملی۔ بیا۔ سلام علیکم بنڈو صاحب۔ وعلیکم سلام۔ ابا کیری؟ منا یکے حال داتا کہ سکی ءِ پت سک بیماری، بنڈوئی کرا اتکا۔ سکی ءِ جند گوادرا ایں۔ منی دوستیں سنگتے پدا دفتر ءِ توکا۔ ناکو گڑا تئی طبیعت تو چون ایں؟ شرتر نہ ایں؟ مشکل من بہ بچی۔ من اسپتالی نہ اوں۔ منا لوگا بواپیں، ڈاکٹر لوگا بیار۔ ناکو نمبو، تو ہچ پریشان مبو۔ او 2 لکھ و ترا چکا و داتا، زر و تئی آں۔ ہما ڈاکٹر کہ شتری گرانی کئی کارینی تی علاجا کا ہو، ہچ پریشان مبو۔ ہمے زر کہ ناکو نمبو ترا چکا داتگ اتاں، ایشاں بلے منی حوالہ کا ہو۔ پچا ادا دز و ڈونگ بازیں۔ شلوارا گوں زراں تی براں۔ ما سرپدوں۔ او، ای علاقہ ما و سرپدوں، کشی منے دے۔ پریشان مبو، تی علاج ٹھیک ٹھاک بی، او۔ تو اگہ ناتر درت شنے کے وڑا گڑ من نو بنڈو۔ برنڈے۔ ابا۔ چلے وشی وڑا ما روگا۔ چلی خدا حافظ ابا، خدا حافظ۔ بگری ابا۔ پاد ابا، پاد نبو۔ پاد۔ لٹا برزا کن، چمی کور مکن۔ بیا۔ چمی چکا جاگہ را ہمیچو آپ جتا، نو پیرا مردی بیشی تری بزن زندگوں بدناموں۔ لیکن، اچھا۔ واپس ہمیں داؤ۔ اچھا، واپس۔ اچھا، واپس۔ پریشان مبو، ہچ پریشان مبو۔ سلامتی ڈاکٹری انو مکاری ہو، سلامتی نہیں۔ چلے؟ پھر ابا۔ ابا، ادا ڈاکٹر چون کاینت تو گوں؟ تو گنوکیں چکی ہو۔ ای منی پشتے پٹاں بچار۔ چو سورا ہاں۔ اشی ءَ را کہ من لندن ءِ ڈاکٹری بیاری، ای نہ بچی۔ 2 لکھ پتے گا چیا گوازینے، اشی ءِ واسطہ ما وت ڈاکٹری جوڑ بیش، علاج ہم وت کئی۔ ابا، تو ڈاکٹری چون زانے؟ ای عیدے پسارا کہ ریکا گتگا من سوچینی جا اترا دگانے۔ اشی ءِ ڈاکٹری من نزانی۔ 2 لکھ نو من رسگے ترا وشو نبی۔ عمر تو ڈال وارتا بچی گوشت بر۔ بلے رازا راز کا ہو۔ ای گپا نہ گوشے کہ ڈاکٹر منی پتی۔ ارے، ہرچی ترا من گوشی، پتے وڑا بلے بکاؤ۔ ابا شر ہیں۔ ناکو پریشان مبی، پشتا ڈاکٹر رندا۔ منی خیال ءَ من ترا جاگہے دیستا۔ زبر نشماتی تتے چیرا بروے۔ لندن ءَ ما کورس کتا۔ سرجنی اوں بلائیں۔ تو منا بگندے ما چہ کارا کائیں۔ منا وتی جندے چکاں سہی مانا نیتا ہو۔ بلکہ ٹی وی و اخباراں تو منی پوٹوی دیستا مو گوشت نکی۔ ناکو، تئی میدہ سک خرابیں ہو، آخری گریڈ آئیں۔ ڈاکٹر صاحب، تو چون زانے کہ منی میدہ خرابیں؟ اے ما لندن ءَ کورس کتا، ترا نہ زانی۔ ناکو پریشان مبو، اے سوچن ردی تو شر بے ہو۔ اے دوا، اے دوا پکا۔ کمو چو اچی نکا۔ پچی کن۔ تو بداری۔ آ مریض پانا کہ تو یا بالکل نہ بچی۔ مچکی زمانے پاکستان ءَ ورچی ملاوٹ۔ رگا بجن۔ مئے لوگ تا ممیری۔ ناکو پادا کم برزتر کن۔ اللہ! ڈاکٹر، ما مرتوں، تو پورا منا کارچے جا۔ ناکو تو نہ مرے، انو ترا تورینی۔ پدا تی دل لاپ اچو سرد ببور پرے جائیرا۔ ڈاکٹر، ما مرتوں۔ ہچ ترا نبی، ہچ ترا نبی۔ ڈاکٹر، ما مرتوں۔ شر بے۔ اللہ، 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 اللہ۔ پرواہ ترا نبی۔ اللہ، مرتوں۔ شر بے، شر بے۔ آ ناکو نمبو، سلامتی ڈاکٹری پر تو ما دیم داتگا، ترا چارتی سوچن موچنی جاتی نہ جتی؟ ڈاکٹر منا سوچنے جا، منا دگے وڑی کو۔ دل تا گارے۔ پر بنڈو ءَ پون جی پتے حالا گری۔ چے؟ سکی؟ ہلو سکی۔ ہلو بنڈو۔ تو حال کن باریں چونی منی پتے طبیعت؟ پتا سوبی پنچ پراٹھا گو پنچ چیکا چپتا، اللہ ہی نہ کشتا۔ انو منی بانے توکا ایری موتے کش مکشا۔ جلدی بیا ڈونڈے بر۔ چے؟ تو وت گوشے پنچ پراٹھا گو پنچ چیکا چپتگے نو موتے کش مکشا ایری؟ چو چون بی؟ پچا؟ ڈاکٹر ءَ گوشتہ دو دو گولی بور، ایشی ءَ پتار ءَ چپتا۔ گڑا گوادری حلوائی بوتا، اے وڑیں مردم بچی۔ بس شر، من وت پیدا کوں۔ بس من پیدا کو ارجنٹ کائیں۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ زلیا، او زلیا، تو بھی بانا نماز آئی تو۔ 12 بجہ نماز ٹیم بھی۔ و منا گوشتی کہ تو بازار ءَ 30 روپے چپس بیار گوں۔ نو کہ چپس ما آرتا گوں چہ بانا درنے۔ نو کہ ما ورینی سجہیں روچا لونسا لونسی پورے پتے قاتلی منو۔ نہ گوشے 30 روپے چپس ما وارتا۔ نیمگے رہیں بریں۔ اودو تی دستے چیا؟ اے تو نگو پہ ما چوڑی جنائیں؟ اودو تو نگو منی کرا زر نے۔ ما وتی رازا ترا دے کہ شپا منی پیتیا بجنے۔ مرچی ما سک گلو تو منی واسطہ چوڑی جتا۔ مرچی تی دپا ہرچی درے اودو منا دوستا۔ بزو بری دستے کا پیٹو با نبا۔ اے و چپس آں۔ ما زن گنوکیو۔ اے وقت تر چوڑی دستا دے۔ شپ نیمہ دوزی دور بگتی راستی دستا بگڈی۔ نانی پچگا تو حیرانو بے۔ او دوارا گوئنیا چیا کشے؟ ہنگامی چپساں بر، مردارا دعا و نیک کن۔ چو اسپستے وڑا سبز بی بی۔ اودو تہا بیا من کاری است۔ پیدا کو۔ خدا باش، تئی ناکوزتکانی سور انت۔ لوٹوکی و چکر رگا ہم۔ ما و 100 کلدار بدلی و من سبی مرچی بدے گوں۔ گپ تی راستاں۔ اے واقعی منی ناکوزتکاں۔ بلے من یا صدی گوں من گوری بجنی جنی اسپیتی بروت چو کرکی بٹا ہاں۔ سوریا رئی کم از کم گونڈوی مدرسی۔ اے سادے کلدارا کہ تو برے، گڑا ما اسپیتی پیشیا بی بروی۔ چار سینڈل گوری۔ شریں گڑا من روی سادا تو بزو برو۔ سورے گا نگوشتا کہ تو بجن بجن و بیا۔ بزو صدی، تئی کار شر بی بی۔ دنیا ءِ چاریں کنڈا تو بدلی ئے۔ اے پسا شنک مچنا یا کہ ما پشتا ماتی تو شیرانی وارے۔ جالگی بکن گو۔ من رہی تو پدا بیا ترپکی شیر نی گڑا من زانی یا تو زانے۔ زلو؟ او زلو! ہاں۔ ما ترا ہزار چکر گوشتا وتی ای آڈالی گردواں ای راہ سرا مشود، مشود۔ تو پرچا منی گپا گوش نہ دارے؟ آ مکئی ءِ چیرا شودی پٹی آپ وارت گو تر ثوابی رسی۔ ارے، تو ثوابے کہ زورگ نہ زانے۔ ہر رو ما شکون دیمو کپتگوں، ہر رو ما شکون دیمو کپتگوں۔ ہچو کپگا منی دپا دتان مانی، چرتے شومیا ہو۔ اودو تو کپتے؟ ای بلائے بوستگے آواز تو نہ اشکو پر جہازے کپ۔ مرچی وہدے ای راہ سرا تو پوش شوش۔ نہ منو نہ تو ہو، مرچی ترا معاف انت۔ ہاں ابا، اے تو کجا بوتگے؟ ابا نارشت گرگا۔ گڑا ابا نارشت تو چی گتا؟ ابا نارشت پکڑ گتا۔ اے پکڑ چی نارشتی؟ ترا پیت کشگی شپ 3 بجہ پادا گٹے بگر بلی عزت ہوگی۔ پکڑی دیے کشائی؟ برو رکا۔ برو۔ ڈرائیور تو منا دیما نہ برے گو تی باڑوا من دئی۔ سوار بو۔ ایشی بٹن کجا ایتے پچ بی بی؟ بس ایشی۔ سوار بو۔ بیگا دستا کن۔ استاد، تی باڑو چیچو بوتا؟ 200 روپیہ۔ اڑے استاد، تو 5 منٹ راہ 200 گرے؟ شیو گٹری آپ نہ وارتے، شے پٹرول وارتا۔ استاد، منی زر و 200 آں، 150 تو بزور، 50 منا دے، ما ہوٹلا چاوی وری۔ چو ما بلوچی ہوں، 100 منا بدے، 100 تو بزور۔ کشے؟ آ استاد، ما کشوں۔ وشے؟ وش، وش، ما کشوں۔ برو، واللہ باوشے، برو۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، انگو دکان است نیست؟ تو زانچی کجا گتا زیارتی مشکی بڈیں؟ گندگ میں او علاقے میں۔ آ کمرہ یا گندے دکان ہمائیں۔ او، یہ بلائیں بلڈنگ دکانی؟ او دا نرو ترا لٹ کشا دکان آئیں۔ سیٹھ، بسکوٹ بدے گوں، 20 کلدار والے۔ 20 والے؟ او ابا۔ چے؟ اے ہما للہ نہ ہاں کہ 20 سال ما دوئی دبئی ءَ یک جاگہ بوتگاں؟ یک لاچو ہما وڑا ہاں۔ بلے ایشی ءِ سرگ ءَ بگندے پر جیلگلی سرگی۔ دبئی ءِ توکا اچیں بلائے سرگی، اچیں بلائے گردنی روپتگ اتی۔ مچی سرگے بگدے منی برچی مستری۔ جو بی بی تو گوکار کے ڈکال گیل نزکے تو، بلکہ نزتکا ہو۔ اے ہما ہدو نیا؟ دبئی ء منی ہم 20 سال سنگت۔ ایشے دبئی ء ور بروت ٹال نداشتا۔ ہنو بچاری پورا ہنچیں بلائیں گوانزے دپائی۔ اے ہمے واسطہ کاری پکا پٹی۔ للہ دمبے کا۔ اے بروان و میچاں اے پکا للئی اتاں۔ ادا مرچی اتکا، اودو دمبے بکا بچاری، گار نہیں۔ چے؟ اے تو للہ نئے؟ چے؟ تو اودو نئے؟ ما زانت گت کپتگ تو ئے۔ او اودو۔ گت کپتگ ما زانت کہ تو ئے یار۔ اودو۔ زلف، اما تمہی زلف دو۔ اڑے للہ۔ واہ اودو۔ اے گت کپتگ تر 90 سیری بیکی بڈ تو منی ملک ء تباہ کنگا نیتکگے۔ اودو ما کارا ہتگون۔ منا کار نرسگائیں۔ منا ہدا کاری دیائیں۔ من بزگوں اودو۔ للہ، ہدا بچار، ای عمرہ تو چون کار کت کنی؟ ترا پورے یکے پلنگے تا بگتا۔ تو منا دبئی ء زانا ندیستا من چون کار کتا؟ للہ، آ دبئی بوتا، ترا زر بوتا، تئی دل خوش بوتا۔ انو تو ترپشی شیرے بو کنے۔ بلے من و مجبوروں، تو منی سنگتے۔ منی جاگہ دگری بوتے، ترا بے کہ شاگور تو یزت بو بوتینے۔ اودو، تو منا یک بری کاریا لگائیں، بارے من کار کت کھیں یا نہ کھیں؟ بچا للہ، ادے کارزنے چیاں؟ امالی سیمنٹے کشگی، شیولے جنگی، ریکنیلے کاری، دکانانی کاری، امالی، ایشاں کت کنے مترا نو لگائینی۔ اودو تینگاری اما تکڑائیں۔ تکڑائی یا للہ تو آک تکڑا نئے۔ چپی مگس کی طرح بوارتی، بری تی حال چی بی۔ کر تو نو اتکگے کاری پر تو پٹی۔ برا، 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 بری، بیا، بیا۔ اودو، اے گرما منی گیٹ ترا بڈائیں، ہیر ایں؟ اے تو منا باز چکر نہ گوشتگ، پما تکڑائیں مضبوطی دکانی پٹ، پٹتا۔ اودو، گڑا تو در گیتکا؟ اچھی دکانی من پر تو پٹتا پورا مشینی۔ بے کے بچار، پورا سروزی بڈائی۔ ایشی؟ آوا میشی۔ چیا زرتا دوست نبی؟ ایشی باریا بلی منی پل جند میر شترے۔ اے آپ ہے بندگ زان؟ اے تو شا اے وڑا چارگائے کہ دستی لوک۔ اے آپ ہے بندگا وادی کبھی اگہ تی یک گروکی بو زبر بردی بلی گروک دپا تزنی بی۔ بلی براتو پتی گونیا کون ترا ماپی منی طرف پچی برو۔ اودو، منا مجبور مکن۔ اے گرم سر کار کت نہ کنتے۔ ما اشیا نداری، منی گنجائش نہ۔ اسماعیل، من ترا تکڑائیں دکانی داتا پورا آسنی۔ ماہی 5000 و لاپی بدے۔ اودو، تو منا چیا مجبور کنگا ئے؟ ما اشیا نداری۔ شر تو بداری، 5000ی بدے، لاپی مدے۔ اودو گڑا لاپ کجا ہوا؟ اسماعیل، نانے جاگہ بلی سیٹی با تئی مچی کشکاں وا۔ خرابی؟ چیے؟ زانا ما سکونی داشتا۔ اچھا اسماعیل، تو یعنی ندارئی۔ تئی وڑ پجاگرگ بی، تو دارگے وڑا نئے او۔ ارے، بلے اللہ مہربانی کار مچی۔ برا بابا، برا دیما۔ لالا، ای تئی چونی بختی۔ ای شومی اسماعیل من اشتا ایرونی بیار مداری نی۔ تئی وڑی آسنی آرتا دارگے واسطہ تیار نہیں۔ ای تی لوگا کٹو کٹو تئی سرا کس نہ کنگا۔ اودو، لوگا صرف تھنا ترو منی گوما شر شر نہیں۔ ما کہ اے ٹیم با در اتکگوں، منی بیگی پسیلہ و سب بر کورتا۔ ما ہمودا شتگوں چتا اتکگوں۔ للا گڑبڑی لازم ہستی او کہ تئی تروا بیکار مان برتا، لازم گڑبڑی ہستی او۔ ای ہرچی بی، ای بیکے توکا چیزی بی او، بیکا منا دے بارے۔ بارے چی ای مانی کتا او۔ لالا واجہ ایا بری منن، بیکا پٹا بری منن۔ اچھا۔ ای کانا بچار گوں۔ ہاں، ما تر نگو واجہ ایاس۔ ما تر گو واجہ ایاس۔ اے رونی گوشتی بیار تئی وڑے آسنا نہ تارگا واجہ چون دی۔ پادا برے لالا۔ ارے لالا، تئی تروا بچار تائیدے توکا چی گوشگائیں۔ زامات تا زندگی کاری مرسات۔ نان تگی، زامات تگی۔ آخر بے روزگار بہ بات گوں، کرائے گوں مہ بات، گاڑی میارات گوں۔ لوگا بیاہات، منی چک، منی چمانی کلات سنانی بدیات۔ من بنجے سر دوستی پشک پوشی ایراتو کی۔ گڑا ای روچا منی دل ء عید دیں۔ زامات چٹت، من گڑا پریشانی منی دور بی۔ ای تئی تروئے گپاں۔ اے تئی شومیں ترو، منی دبئی ء آورتگیں کٹ تئی لاپ ء حرام بہ بات۔ شوم! تو یلہ دے منا۔ چے؟ آ وکیل کورن ودا کئی تروا کشے۔ نو تائید کے درتا ترا کار رسی بیا۔ بیا۔ تائید مکہ دری ترا کار رسی بیا۔ اے گڑا سجے سامان پورا تا؟ سیٹ پورا تا سجے سامان۔ آؤ۔ لالا، اے دکان ء واہند منی بلاہیں بہترین سنگتی۔ اول او ترا تو تائید ء بیوار کتا، اے بالکل ترا داری او۔ بلے اے منی سنگت را امالی کاریں، دکان گونی مونی بڈا کن۔ کت کنے؟ پکا؟ پکا۔ تئی بی روزگار پکا بو برو۔ سلام علیکم چاکر صاحب۔ وعلیکم سلام۔ بیا، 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 اڑے ہدا بخش۔ تو چو انجیر پلے وڑا گند و مگندے وا۔ مرتگیں مردم کت کپتگ گندگ با، تو زندگ گندگ نہ بے۔ ابا غریب بی چاکر جان۔ لاپ شوازا کپتگ متی کر چو وت کئی۔ توڑے بچہ پادا ہدا بشکیزے واسطہ لتے جوس بیار گو دودانا۔ سیٹ جوسی بیاری، چائے بیاری۔ زبر نشماتے میدہ یارتا گو یک بے بے۔ ہدا بشکا ما چاہ واری نی، چاہ من دلو بی۔ جوس بیار دودانا۔ شاری جوسی کاری۔ بیا ہدا بخش، ادا بنندے۔ بیائے، بیائے۔ اللہ، سیٹے پکڑ لگا۔ یار جوساں۔ تکلیف تو ترا چاکر چو مکن یار۔ اے ہدا بخش، دیر و زیرا منی کرا اتکگے، تکلیفے گپ نہیں۔ ہدا بخش، تو بنے حال کن، اے چونیں مردمے ترا گونے؟ چاکر، تو من نگو منی دکانے واتا شری امالی مضبوطی نی پٹ، ما زبردستی نی پر تو پٹتا۔ نشتا چاری۔ ہدا بخش، اے دکان کار و امالی کارے، ادا گونی چست کنگے۔ اے گڑا گونی چست کت کن؟ کام کش چکاں چے چورا کنائینے؟ چاکر، چکی بیوی تے چورا باں، ایشی چے تے ٹیلا گستا؟ بلے مرچی کہ تی دوستیا ما اتکگوں بداری۔ ودو، ما پنچ پنچ گونی یکیں جاگہ بڈا کناں، تو ہچ پریشان مبو۔ ہدا بخش، تو کہ منی کرا اتکگے، من تئی دوستیا چے، تئی دوستیا چے من کارا داشتا اشیارا۔ ارے، آ گداما برو، سر و سوجی بکن، بلے منی ہما گونیاں تپی جن تو طریقے سرا ایر کن۔ مہربانی۔ تو وش ئے نا؟ بالکل چاکر صاحب۔ پکا وش ئے؟ بالکل مہربانی۔ داشت کارا ما۔ بالکل مہربانی۔ بچا چاکر جانا ترا داشتا منی دوستی ہو۔ گونی تپی جنگا مدام۔ ٹھیک ہے؟ یعنی تی نوکری پکا بو۔ یعنی کت کنے؟ ہاؤ۔ پکا؟ چاکر جان، ہمارے آتے میں کوئی اچھی نہیں گودام ہے نا؟ آؤ، برو، برو۔ یہ نانی نہیں بھائی۔ خدا بخش، بستگے آواز بو۔ ای ما بھی وش کو تو۔ چو بھی منی گونی بڈا کو تو شو تو کلکوری بھروسہ شکر نے بر برا۔ کب تک سر ہیچ بھروسہ نہیں۔ بر برا۔ پشتے پشت دوزی پڑتا۔ ما اشیارا ہما ٹیمبا دیست، ما زانت خدا بخش اے کاری شیرے نئے۔ بلے من تئی کاترا داشت کہ تو منی دوستیں مردمے اتے۔ بچاری، لکتا۔ تب آئی نو چہ دوستی سنگتی بوتا نو ادا اتکا نو من چوک سے جاگہ بوتا شمار کس نداری۔ نو کہ ما داشت، کاٹونی بغل کو زن تات گٹ کی، بلے چاکر یہ آخر شوق کوا۔ ای دکان تو کجا رو؟ چے، چے۔ شلواری تیچ کاٹون نہ نی چیرانی۔ ساری ما گوئی کو تو نہ کتو، تو بھی من کو تو نہ کتو، بل تو چما مجبور بوتے داشت۔ اللہ حافظ مرتا زندگی بھر چارن لی۔ بیچاری نہ جلدی کن، ما میری گات مبی۔ ما گوشی مرتا۔ ما ساری گوش تو کو تو نہ کلی۔ زندگی۔ زندگی؟ زندگی بالکل۔ متر ساری کو تو کار کت نہ کر، چمودا زب داتا کہ کارو کی مزدوری تئی بوا بھی۔ الا کار وشے۔ او، باقی دبیا کار کت نہ پیدا کو تو کئی۔ ٹھیک ہے؟ کار کت۔ بلے، بلے، بلے۔ ہاں۔ چشمہ پاسی نہ۔ نہ بچے تو۔ ساری کو تو کت نہ کر۔ مزدوری منا تو بھائی، ما وتی ملکا رویں۔ اناں تو نہ روئے۔ چاکر جان، منی دوستیا کرا و باڑائی بدے بل کلکو رو۔ ای وڑا میری و من بدنام بی۔ شر خدا بخش، من تئی کاترا کرا و باڑائی کئی رائی دئیں، بلے بگو برو۔ اگہ نہ دوبارہ ادا ظاہر بو، و ٹکر ٹکر کی تو تباہ کے وڑا تو ٹنگین نی۔ شریں؟ منی لوگ تے پرسادا بس ٹنگیو۔ بس صحیح ہے، بلے بگو برو۔ بالکل رو، چون نہ رو۔ ما کیلکور نہ رویں۔ ما گوادر ءَ رئیں، من کلانڈی بلوکی ہستیں، ہمود ءَ رئیں۔ بلوکی ہستی، لالوکی ہستی، برو۔ چم منی کرا بچو۔ ای حالی تو کتا وتی مزدوری کت نہ کن، چمود آتکو منا کارا بہ لگش۔ چری کارٹونر چرے متر دی۔ چو پیشے وڑا تو مرتگ اتے ہو۔ راہ دمار دمو سوار بگلے استاد و نیت۔ آؤ، ہزاری بلے داتگی۔ ہزاری۔ نورا، ہاں۔ یہ دو مردم راہ سار بو، یہ پیسہ تو کوا کتا؟ پیسہ ہم سر ندا بھائی۔ یہ چا قسم ندا تا، بیلار شور تا کرا جن منا نہ۔ انہیں پکا ترا ندا تکنتی، ٹیلور کشی دوتی بڈا بدی، توڑا وپدا مننے۔ بس تو چون زان کہ من زر داتا؟ یہ کانچ مچی واسطہ پیٹ کتا، من ترا نزانی کتی بوسو چی پوٹا۔ بس شر سگریٹ زر منا بدے گو۔ زبری نشہ مدے ٹیرانی چیرا بروے۔ اے گوادر ءِ بس ترا گون اے؟ جی ہو، منا گون اے۔ استاد، اے منی سنگت ایں، دبئی ءَ 20 سال ءَ ساری گوں ما یک جاگہ بوتا۔ ڈکالا بزگار گتا کارا اے مے ملک آتکا۔ منا بھی شاباشی تو مزدوری ما داتا۔ لگائیں تا کارا اے برات ءِ کرا دکانا امبالی ءِ واسطہ ہو۔ کتی نہ کتا، آخر کارٹونانی چیرا بوتا، نو پادر دی پلوی آ پلو شتا ہو۔ گوشی من گوادر بالو کست نو مامائی کر رہی۔ مہربانی بکن، استاد شے برگو، خدائے دوستے شے برگو۔ تئی بلک ءِ نام کئے؟ استاد تو ہمے بلک ءَ بارے زانے نہ زانے، اود تیاب لمب نشتا۔ اڑے شوم، اے گوادر ءِ دریا روچے 70 رندا چڑی، تئی بلک بارے ہمودا کلے کجا ایں؟ استاد شوکت، پہ ہدا ءِ دوستیا، اللہ ءِ دوستیا، چداں چے بری گوں، ڈیزلانی توکا واپینے، بلے ادا چے بری گوں، مئے سنگتے یار ذلیل کتا۔ راست گوشگائیں۔ برو۔ جان چٹے یار، سردردی شیا کتا یار۔ مردمی۔ ابا، مرچی تئی لاٹ سک لرزگا ایں، پادانی چیرا زمین چنڈ نہ ایں۔ چے؟ ابا؟ اے ڈپتر ڈاکٹر چاڑیتا تو ورگا اتے؟ زانا جوسے؟ تو منی پت گندے مبوتنے زبر تر شماتی تلارے کوا بلگتینے۔ ابا تو کہ وڈ ڈاکٹری اے، گڑا منی زراں چیا کٹینے؟ ابا منی درسیں سنگتاں بنگلہ بنگلہ بستا۔ ما انگت تک سیلابی تمبو ءِ توکا اوں۔ زانا منی دل نہ لوٹی کہ من بنگلہ بہ بندی۔ برے تو گشے من کوڑا گون نہ اوں، برے تو گشے من کوڑ بوگا اوں دپے لکا نہ گندی، برے تو گشے من کر بوگا اوں۔ اے چونیں مصیبتے تو منی سرا دور داتا؟ زر ما و تئی سرا چو ہورے گوڑا ریچگا اوں ڈاکٹرانی کرا۔ ما تئی لٹا گندگا چو لرزگا ایں، ما زانی تو پہ ما پتے نہ بے۔ ما وتی پوریں حقداری تئی سرا چاہے خرچ بکیں۔ وعدہ ایں کہ تو پہ ما پتے نہ بے۔ منی تو ما تئی پادوں ما بکپی، بلرزی، تا بترپی ہمدا میمیری بسڑی بروی تو من نو اسپتال برے۔ پل جان، او پل جان، پل جان۔ ما ترا نوشتہ پتا بچار گو۔ چہ ڈپارا جوسے ریٹا وارتا۔ لالا تئی خیال چیش ما پتار نچارتا گو۔ ما دستے ڈپار پگتا چونستگی، ما پدا پگتا، پدا چونستگی، ما پدا پگتا، پدا چونستگی۔ آخریا کوٹکا بوتا منا چوٹی جتگی بڈا بچا۔ ارے، ترا چوٹی جتگی؟ منا چوٹی جتگی، ما وت اتکگوں۔ آخری ما کھڑکی ءَ چارگاں چاری، ماسٹری میں کاپی وارتا، سائنس کاپی وارتا، اردو کاپی وارتا۔ ما چارتا پت جانور بنیتا۔ ما چارتا ما بپدرنگوں، منا بھی وا۔ لالا، منا کاپی زورگے گنجاش نی، ما باندا تگاریا روینگوں۔ چے؟ خبردار، اے وڑیں گپ دگہ پدے نہ جنے۔ آ کاپی اگہ تئی پتا وارتگ ہاں، ما تک زندگ اوں ترا وانینی۔ بزور پیسہ۔ برو، برو پہ وتا کاپی بگر، برو، برو، برو۔ ابا تو کہ اے وڑے جاہلے، تو منی پت ئے، منی قبلہ ئے۔ برا ترا کلینک ءَ بری۔ چی یے زاناں؟ تو انگت چہ چستگا سیر نہ کتا زاناں؟ دوسری کشت تو ایر کو تو مارا۔ برا تا اسپتال بری برا۔ برا بیا۔ بچا ابا، مشوکی توک کہ من نہ جنے، مرچی جمعہ من نماز لیٹو بیں۔ انا من توک مرچی ما وتی مشوک توک ایر برگاں ابا۔ چے؟ اے زاناں من ترا کجا پروٹ نہ داتا؟ چاکو گوشی من، موز گوشی من، امب گوشی من، تو زاناں منی بدنامی ءِ دمبا ئے؟ ابا تو گران بوتے، چو بتر موٹر تارا گئے ہو۔ ابا تو کہ منی چوک ببے منا و مین تاری خوشی ابا۔ شریں، شریں۔ کشتو ایر کو تو مارا۔ بیا، بیا۔ اچھا، ناڑے را۔ بیا۔ بیا۔ چوشیں جاہلیں پت۔ سرا بو۔ بچہ بیدار کن۔ بیدار کن پشتا منا۔ چے ابا؟ تو کو پانچ ساعت منی لاپا سکی وا۔ بیدار کن۔ اے سنگت، ادا بیا۔ مرچی کلینک بندیں؟ چودی کا کپتگے مکیش ءَ گونا مرچی لیٹ ایں۔ ساہگی ءَ بنند، شومنی ساعتی ءَ پد کئیت ایں۔ ابا، آئی ءِ نام کہ مکیش ایں، تو کول کتگیں سرگ ءَ برے کدی کے؟ تو برم پدا کاں۔ شریں؟ ابا، بیدار کن۔ بیدار کن، بیدار کن۔ ابا، ڈاکٹر صاحب ایشی دکان دپا نشتا۔ نمبر نیمگے۔ بیدار کو بلے۔ یا ابا، یا، یا۔ بنند ابا، بنند۔ السلام علیکم۔ ڈاکٹر صاحب جوڑے؟ سلام۔ ڈڈے واجہ؟ برابر ہے۔ ڈاکٹر صاحب، مرچی تئی کلینک بندیں؟ چیے؟ کلینک بند ایں؟ بلے، بلے، بلے۔ یکے من حال دات، کر کپتگی مکیش سورا بوتا۔ شومی مکیشی ہمسایگی سور بوتا۔ دوشی عارف و شاہجانی محفل بوتا۔ شراب و بیئر انچو مچ بوتا، انچو مچ بوتا۔ اشیا رپتا وارتا، انچو ناچ کتا، اشیا انچو ناچ کتا، مردم محفلی نہ بوتگاں۔ مکیشی ناچا چہ متاثر بوتگاں۔ ڈاکٹر صاحب، زی تو پتارا ڈرپ پہ چاڑیتا، ایشی دستا چہ کشتا، ایشی جوسے ریٹا وارتا۔ ڈاکٹر صاحب، نوں انچو کمزوریں، انچو کمزوریں، ما پرپٹ پشتا نادینتا، انچو سبکیں، پورا گونی پوگا منا گونا۔ ڈاکٹر صاحب، تو بچاری، بچاری تو۔ پادا ابا، پادا۔ ڈاکٹر صاحب، بچاری تو۔ تئی پتارا ہونے تش مان نی، ہونے تش مان نی۔ تئی پتے ہونا چہ مشکے ہون گیشترا۔ تئی پتارا ہونے ضرورت ہے۔ وتی پتا بزور برو، شومی مکیشی نشہ نو پرشتا، نو کلینکا کیتی۔ بیا ابا، بیا۔ ابا تو ڈاکٹر کا پوش کو تھا؟ تو ہون مان نی۔ بوش، سرا بو، سرا بو۔ برگاں کلینک آؤ۔ واہ مکیش، تئی دوچگی ناچانی، ما گوشتا تو اشکیں بروتے، تئی توکا ہچ نی۔ ما اشتا انڈیا مادور بے ناچا زبریں، مادور بے زمہ ہچی نہیں۔ نظری کنے نو۔ بلے چہ پاداں لنگ بی۔ عارفی و شاہجانی توار جناں ناچو دیاں۔ منی بوسو چہ بروتا کلا۔ مکیش انگا برو کلینک پہ شرافت پکاں۔ تئی نوکری برو لوگا تئی چنڈی نان بی بند بیتو۔ گوجنے سوکا آکیرے تو تی پشتے پٹان بی ورے گونو۔ اے منی پشت ءِ پٹ مچی سک ڈڈاں۔ چو بی دوشی گوربام ءِ نمبا جتگ ات تو۔ اے سیمنٹ چو ڈڈ نبی یار۔ پورے یکے 3 لکھ ءِ جوانی منی پشت ءَ ایر کتا۔ نہ گوشے چاٹل میشی پوشاں لونجانا۔ ما گندی منی سرگ روچ پہ روچ لاگرتر بوانش پیشگی گڑولگا ایں۔ بزاں نکنے ای تپی ہونا پشتگا ای ککتی بک چوسگا۔ مکش تو کلینکی نیمگا برو تئی نانے مسئلہ ایں۔ ککت تک ترا یکی نان مت آکوٹ در پدر بیو برو۔ اے کلیت مچی گملا نہ گرگا، ہاں؟ اے مڑی کلینکی اگہ نہ مستی فروٹ دکانے ما مچی کنگا ہوں۔ لکھگا چو بنی۔ ہاں، گتی، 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 گتی۔ دوشگین سورا بوتو محفل بوتا، شرابی باز وارتا ہو۔ ای کلینک ہم مریضی کیتی۔ 6000 گری من بس۔ مچی وابی بجن بکے۔ تئی بان انو اے سی ما بلی گرمی۔ بس۔ کلینک پچے ابا؟ بیا ابا بیا۔ بیا۔ کمنا دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ یا حقیقت ہے کہ سلام دا۔ وعلیکم السلام، وعلیکم السلام، وعلیکم السلام۔ بیا، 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 بیا۔ بنند ابا، ادا بنند۔ بنند، بنند، بنند۔ موکش منی پتے۔ اے مرچی پدا تو وتی پتا را آرتا؟ اے تئی پت اچو لرزینگا ایں، پورا منی ناکوزتک سور سر ناچائی۔ موکش پر تو ہونے چارینگ زانے؟ چے؟ اے سرگا منی گندے؟ اے ترونا نہ کپتا، اے گاڑی ءَ لگناتا۔ اے چاریں پٹ، اے کلینک ءِ توکا ما ریتکگ و بیگواہ کتگاں۔ ہونے چارینگ من نزانی؟ اے کسانیں کسانیں نوجوانیں چکانا من ہون چاریتا۔ تئی پت پادی قبرا، پادی ڈنا، یا ترگی چپ بی۔ 90 سال تی ایشی ءَ را من ہون چاریت نہ کی؟ اے زر تو زنے منی ہونا دل مانگے۔ تئی ہون بری جانوری ہونی، ما وت ہون دے وتی پتارا۔ مکیش ءَ چی اعتراضی؟ برو آ تت سر۔ چپا۔ وقت شدہ بابا۔ اچھا۔ اچھا۔ پورا گسے کوشک جتا گرد کی یار۔ اے لادی برق وتا نوت خود لرزگا، اے برے وتی لوگا تو مریض تو تو تے میرے یار۔ ابا تمیز تو نشتگے، ڈاکٹر منی تلاشی ءَ گرگا اے۔ چٹ مکیش، تو پت ءِ تلاشی ءَ گرگا ئے؟ اے تئی پت ءِ ما تلاشی ءَ گرگا نہ اوں، تئی پت ہرچی آپ وتی ٹیلگی گڑا من رگی پٹگا اوں۔ اے سجیں رگی کہ بس ٹاں، 90 سالے تی۔ ما رگی پٹگا گڑا کجا رگی بھی کو سوچی نہیں ملی نہیں کم اس کا یار۔ تئی پتا چی کورے تولگ پسور ترا چونٹی نان بناتی بڑی کے بیارتے مکیشیا۔ چے مکیش؟ پت و پروٹ سیری۔ پروٹ پتے بروانی وڑ با۔ پر دو سیاہی یاراں وپتگاں۔ پریشان مو ڈپی ترا بڑی چاری نی۔ اللہ، ڈاکٹر زوتے ڈاکٹر کایا۔ تئی سر بینائی بہ بی تو نہ مرے سوچن ترا گوشی۔ تو کہ پتا ہون دے لوٹے بو، ٹاگل بو، پتا وڑا، او، پتا وڑا ٹاگل بو۔ شر مکیش، بس، او۔ بسم اللہ۔ اچھا۔ یا اللہ۔ او، شہادت بولام بور، بابا۔ شہادت چے بانی؟ ڈیک پہ تو چارے کو تو شہادت نہ وانے کو تو۔ اچھا، یہ بٹن پکڑ۔ اچھا، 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 یہ بٹن پورا کو پورا کلا جتا کا کپ کپ تا۔ ٹھیک ہے؟ یہ طرف پہ نادوست کو تو بٹن چاچی کو تھا۔ ٹھیک ہے؟ مکیش، مو وت پچکی، مکیش۔ وتی پچ کن، پروا نہیں، وتی پچ کی۔ آؤ، وتی پچ کاؤ۔ ارے؟ آؤ۔ ہاں، لاچی، لاچی، لاچی۔ لاچی میں؟ ہاں، لاچی بالکل آؤ۔ دستا چو کن۔ اچھا، نو جونی لگا، تر لگا، پھر وہ چاپ لیا۔ اچھا۔ ہاں، ہاں۔ خوبصورت رنگی آؤ۔ نسو نے بلے آؤ۔ ہاں، لگتے نا؟ اے۔ مکیش، تئی دست چو گرانا۔ آئی قدر ما مرگی گوشتا گرانا۔ یارے، جوڑی نو داو۔ ٹھیک ہے؟ دوشیگین ما سوریا پتو چنڈی نانے ورگ منا مکیش آرام یاو۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ منی ڈن رمضانی کا دو دانا سمبوسر وام و شام کی وری پدا کے مکانی تئی پتو رگو بندہ تو ہونچ جوئے وڑا تچگا یاو۔ بلے منی سر بھروسہ کاؤ۔ کل بھروسہ ہے سر۔ تاما پہ تو ہی ترا سی یاو۔ کل ٹھیک ہے؟ من گلو۔ بالکل ترا جاستے۔ اچھا، من رہ یاو۔ برو، برو، برو۔ ٹھیک۔ چیئے؟ چیئے؟ اللہ! ہلا کھوت کناتے۔ ایشی ءَ ہون چاڑتا کہ۔ ڈاکٹر صاحب، مکیش ءَ چے زاناں؟ ہلا کھوت کناتے۔ مکیش ءَ ماہ بی من جاڑو واسطہ داشتا۔ مکیش ءَ کے گوشتا ہون بچاڑے؟ گڑا منا گوشت کہ منا 25 سال من کلینک ءَ کارا ہوں۔ گوشی منا ڈاکٹر ءَ گوشتا کہ من کائیں نیائیں تو مکیش ہونا چاڑے۔ اے دوشگی نی نیپل ءَ بوتا، اے نزاں من چی کنگا ہوں۔ ہنگا منا وعدہ کہ نشئیں۔ تو منا بگو تو پتا را ہون داتا، پتا ترا ہون داتا۔ ما وتی پتا را ہون داتا؟ نہ، نہ، گپ ءَ جن چی ئے؟ شومیں مکیشا ڈرپر ءَ الٹا پلٹو جتا۔ تئی پت ءِ ہون تئی توکا اتکا۔ ترا اگاں وتی پت کشگی ءَ لوگا بکشتے، منی کلینک ءَ تو زیارتا۔ ڈاکٹر گڑا؟ گڑا چے؟ تئی پت مرتا۔ ڈونڈے بدور برو لوگا۔ ایٹ مکیش پتے جاگہ کا کپتگ تو موتے۔ تو بے آباد مباتے مکیش، تو بے آباد مباتے۔ پدا سک دتیں۔ آہا، چوشیں وشیں بانگ، مرچی مارا وا سراگا زمین ءَ جاں وا۔ مرچی مارا نانی نکاں۔ درست نانی بے۔ بوچی ءَ بپتر بزاں لہتے پاساں پترتگاں۔ ما چو نان وریں۔ ور مرچی تو یات کنے۔ آہا، پورا ما تیجارے وا مرچی۔ پاداں بدار، تیجارے نئے۔ منا ڈے نیمی بدے۔ بواری یار نو۔ سمیر، منا بانگا سک دگہ وڑ کتا، منی لوگا۔ کارو، اے پارسل ءَ برگو منی پریج ءَ ایر کن۔ دفتر ءِ کارا مارا کشت و ایر کو، تاکہ گلاس لاپا مہ بی سرکار ءِ کار چو باں، بلے طریقہ ءِ سرا ایر کن۔ منا پتے استیں، اے اچے پٹوکے، اچے پٹوکے، پیشی چو نہ پٹی۔ چماں کمزوریں، میم نہ کن چو۔ بلے طریقہ سر ایر کن ترا مگندی۔ شریں؟ اے نہ کہ من لوگا بیائیں، پتا وارتگ، اود لوگا ڈانس آئیں۔ منی ایر کتگیں مالا تئی پت گندی؟ چہ ناکو نیکو تو مرچی پریج دیما نشتگے؟ پرچی منی دی ابی؟ پریج زرزم تی پتا داتگا کہ من منی دی بوڑے باشئی مکی؟ ناکو نیکو من ترا اے وڑ نہ گوشت۔ تو ہرچ گپ زر رو کنے، من گو تی چک مک کجا؟ اے آڑالی چکے جستا سمیریا تو منا چیا کنے ابی؟ اے گرماگی روچ گوستگاں، پتے نک کشک بوتا، سمیرا سوگند بدے بگو تو 5 کلدار والا کلپی گتگ پتارا داتا کہ نکے اشکی برو۔ ای چکے جستا تو پدا منا کنے؟ ای اولی جنم من یک چکی بو، ای بھی شومی بو تو۔ پدا من ردوا۔ دگہ کہ جنی مگے، چریشہ من شش چک ہستیں، برو چہ منی بانے پشتا یعنی برو بٹی چکاں۔ سیاہ سیاہاں۔ برو ماتے لاپا ڈامبرے کارا بوتگاں۔ برو بچاری۔ شر تو منا بگوش، تو وتی ترکتگیں پادگاں منی بانے توکا چی آتکگے؟ اے ما زانی تو درآمدی نئی، منی بلک ء گوارزتکے۔ اے سمیر ء منا شیر داتاں، گوشی برے لوگا پریج ء ایرے کن۔ اے پرچا پریج ء ایرے نہ کن؟ پریج ء زرو پتا داتگا بی۔ ناکو گورا ما ہمیش روگا اوں۔ تئی آگا زن ما کدی وش بوتگوں۔ اے نہیں تو روگا ڈن سادہ سر من جوڑی پشتا پا تو بغل ایک بکنے ببرئی گوں۔ ناکو نیکو، ما زن دزے اوں۔ اے تی شاہ گور چو دزے وڑا، آ گو مزات نہ کہ تو چونیں مردم یے۔ ناکو نیکو، گڑا ما شتوں وشیں۔ واہ اڑے چک واہ۔ جنت و چونیا تئی نصیبا نی ابی۔ بدا چیرکائی کائے منی پریجا سامان مان کرے، بدا پتے چم لردو لردو نگندیا۔ اڑے پریج ء زر من داتگاں۔ تو چیروکائی لجری مان کو پت سہی۔ ما گندی۔ شما جنو من روچ پر زرتر بوڑے ڈیری فارم گوکائے۔ مرچی شا ما وری، من بھی سردشت گوکا بھی گونو۔ بارے بچاری پریج ء چی ما کتا۔ من پورا کینسر یہ گتا 24 گھنٹہ تو جن گوارے، ہاں؟ ہاں، بزاں تو جن لسی ورے۔ پتے خیال نہ کنے گو نا، آرامی مچ شما ورے برے۔ اچھا۔ واڑے دنیا وائے۔ پتے اکتر گراں۔ ہر رو تو لسی وارتا گو جنو مرد مرچی پزور ما مبی و بین نبی۔ اے روچاں رو اللہ بیارات۔ اشکی کینی، نو جنو مرچ و چوست برے۔ مچی ڈنے موسم چارینگو برے، پٹ شیر وارتا، پلی کو روچاں۔ ڈالو ترا جستی بکیں؟ جست کن۔ ما چو اشکتا بازارا ہڑکئی یلائیں۔ اے ہر کسارا بگسی، آئی علاج لندن نبی۔ اے و حقیقتے، زی سے مردم اعلان نبو، ہمے شوما وارتگاں۔ اے چی روپے توکائیں گڑا؟ شکلے و انسانی، بلے اچانک دستا دپا کا۔ تئی ہمیش ایں، بتر۔ قسم خدا اڑکئی ہمیش ایں۔ یا اللہ، مارا یکی چکر بہ بچارے۔ چے، اے سمیر پتا و ڈنے درائگ لج بوتا، اے مرچی مردمانی دمبا کپتا۔ بلکہ چکا پریشان کتا، پاگل ایں۔ اے ہچ مرگا نہ گپتا، گوشنگیں۔ برنے چکے حال دیں سمیرا۔ برنے۔ مولو، نو شاہتا بوان۔ ڈالو، ما زندگی ء اے عمر ء اتکگوں، نماز نہ ونتا، روچگ نہ داشتا، اے ٹیم ء منی شہادت دپا کے؟ ابو مولو، ابو مولو، ابو مولو۔ اڑے گزو، ہاں۔ ارے کجام تلہ بلاک مضبوط تراں؟ منی خیال ء راشدی تلہ مضبوط تراں۔ تو انچو گوشے؟ آؤ۔ اے راشد عمر؟ آؤ، تو زانتی چی کنے؟ ما اچیں بڑائیں بنگلائے بندگا اوں، اگہ تئی وڑیں مردم گردنا چست بکا چو بچاریتے، ہما ٹیم بے ٹیم رگی اشکو بن۔ آؤ، ہاں۔ آؤ۔ تو انچو دروگ مبند، برو تی پتا بچار، ڈانساں روڈانی سرا مردمانی چکا کپتا۔ منی پت؟ آؤ، تئی پت۔ چو چون بی؟ برو تو بچاری، ابری برو حال دے۔ اوئے، کپ کپتگا گڑا پکا بنگ وارتگا، چرا قرآن بجنا من گو چیرو کا یہ ایری کش تو برو بچاری، ابری برو۔ ابا، ترا مرچی چی ہے؟ ابا! ابا! اڑے، اڑے کئی نہیں، چہ بنگ وارتگے منی پتی۔ اڑے کئی نہیں یار۔ بس کا بچے ابا۔ یہ تو لوگا بری ابا۔ چے، اے عبدو نئیں چشا تک کئیں؟ شمیم، اے بالکل عبدو ایں۔ اے چہ کدی بار نہ اتکا؟ چشمک ء چہ زانگ بی اشتراں کاراں ایں۔ ملکی مردمے بر برے دستے ملاریننے، بلے جانے مکپ، چو بی عبدو نہ نو۔ تئی گپ راستاں، جانے مکپ۔ چو اشترے کا مار لگاتے بچا باری من کجا کپاں۔ کر کپتگیں عبدو ایں۔ سلام علیکم عبدو۔ وعلیکم سلام۔ بیا اڑے شمیم جان، بیا، بیا، بیا۔ چالے بتئی؟ جوڑے ڈڈے برابرے ٹھیک ٹھاکے۔ من گوشتا تو ڈنی ملکانے بلکہ مغرور بے، بلے تئی توکا مغروری ء جن نے وا۔ اے چونیں گپاں شمیم جان تو جنگا ئے؟ زانا برن منی پتے گی کہ من مغرور بی؟ باندا شیکے موڈ خراب بی، گیم منا راستیں دستا چکرینی، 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 بغیر کرا و باڑا ما وتی بورچے دیما شکن دیمو بی۔ انو انگا روڈے سرا اشتی، تئی وڑیں براتے کیتے منی گوما دست ملارینی گوں۔ پرچا مغرور بی بی؟ اے دبئی، اے مسقط، اے بحرین، مئے بلوچانی نیاں، مئے بلوچانی ڈیھ پلیں بلوچستان ایں۔ انو منی وتی ارادہ ایں، اے چھٹیاں چہ پد رویں، پشتے مرگ کئیں، وتی ڈیھ ء توکا کائیں۔ اگاں نان و پیمازے بوریں، اے روچا بزاں ما آسکے گوشتا ورگاں شمیم جان، چیا کہ منی وتی ڈیھ ایں۔ اے گپا یات کن شما دوئیں بی۔ وائے وطن اشکیں دار شمیم جان۔ عبدو، ترا جستے بکئیں؟ ما اشکتا حبشی چک ہمانگو گولی ورگائیں۔ زبون دیمے نو کپتا۔ اے راستے دروگے؟ بالکل تئی گپ راستاں۔ اے شوم وارت بھی اور بہا بھی کن۔ اولا من بوتگوں کہ من سنبھالتا، چیا کہ بلوچی ءِ نام ءَ پریں۔ نوں من کہ اتکگوں، ہرچ وقت شپ ءِ نیمگ ءَ برزا جہاز یا بالکو بزاں گڑا ہمے شومے لاش انت۔ شمیم جان، ترا اگاں باور پہ خدا کن نا، من ایشرا براتے وڑا سنبھالتا ہو، براتے وڑا۔ سوچ آئی ءِ پنچات ءَ یلہ کن، تو من ءَ اے بگوش، تو چشے بنا اوشتاتگ ئے، تو کجا روگا ئے؟ منا 3، 4 سال انت، ما ڈنی ملکاں بوتگوں اور منا دو چورا و کستیں، منی گوارے و زامات ءِ کرا آں۔ نوں ما لوٹیں، ما ہمے بزگاں برویں دیدارے بکیں، بچارینیں۔ ما ہمے واسطہ ادا اوشتاتگوں کہ من نوں برویں ہمانی نیمگا۔ عبدو جان، منی گریب خانہ اشیں ادا نزیک کائیں۔ برنج و گوشتے من ترا وارینت نہ کناں، بلے کرکیں بٹ و چٹنی من ترا دات کناں۔ برے منی گوما۔ اللہ ترا سلامت بکن شمیم جان۔ تو منا گوشت، بزاں من وا۔ گڑا من روگاں شنکوں۔ کورک، او کورک، کورک۔ تو زنا وابا سیر نہ کنے؟ روچا بچا چیچو برزی۔ اے جنی آدماں بچا چائے سرا آپے کشگا ہاں۔ تو وتی ٹی ٹی پادگانا شہارتا۔ ترا زنا روزی تب نی۔ اے مدام کہ نودانی گوات کشاں، بزگیں کورک وابے جاں، تو اے جنے ترا بے وش نبی او۔ تو و سجیں شپا اچو وابے، اچو وابے، اللہ نہ کشے۔ گرگانی آوت اوشا پچا ما دیم رو۔ پورا کورکا ڈنی ملکا پلنگی لوٹائتا تو اچو گرگائے۔ مکے وابی جن ترا وشو نبی۔ ای چی شومی ترا گونی؟ منی برات چا برنا اتکا، مرچی ہمدا پیداکیں۔ تو نوں پاد آ، اے چوروکاں بچن و بڈا کن، بلکیں اتکا مارا لوشن و انترے دا۔ چوشیں لالیچیں جن زنو تئی ایگا دنیا ہاں نی او۔ تئی ای وڑی گپانی وجہ مر جندم روکے رو تو۔ تئی برات سامانو دا۔ پاری منی بروتانی سرا اوپی کپتگا، من گو ڈیٹولی دیم they تو ڈنی ملکی آئی دیمی دا۔ ای چکا من بڈا کہ چو کوا گران منی کلا چو بیرے کن گوازینے۔ زندو، ترا کہ وتی برات چو دوست دیں، چکانی وتی کوپگ سرا نادیں، چکرینی، بلی بامے اوستا بے۔ مردر چہ پری پلو پرا پلو کنے۔ تو صبح سرا میں دلارا بد کو۔ مزن دوشی گٹرے تو کا وقت ہوں کہ متی دلارا بد کو۔ ترا شانگی ماتے لوگا برو بشان۔ منی پادی من نشانے لٹ ورے۔ سرا بچا مرچی پدا چپ چلیا گجتا۔ میں دلیو بد کو۔ ما روگاں۔ اے واقعی جتگی مرچی پدا ہوا۔ اے شاہ پلو اے لیوار چپ چلانا بزنا شتری گو پلو یا جاگا۔ چچو چکر ما گوشتا وتی آڈل لیوار گوڈ، گوڈ۔ منا پورا ہمسائیگی حساب و نہ کن۔ مرچی مکائی وتی آڈل بروانا تو اے نہ من۔ پیدا کن ما۔ پلو تو مرچی بلائیں سادے چوپگا ئے۔ اے سادا ما ہمے واسطہ چوپگا اوں، اے پسانی واسطہ ما واڑی بندیں۔ اڑے پلو، منی وڑیں عزت داریں مردمے، سمجھداریں مردمے ترا گوشگا ایں، وتی لوگ دپ ء ای آڈالیں لیوارا گوڈ گوڈ، ای تو من مردمی حساب نہ کنے، ترا تن چی ایں؟ من وتی لیوارا پرچا بگوٹیں؟ لیوار منی ساہگ ایں، منی چکے وپسی، منی پسے وپسی۔ من وتی لیوارا پہ تئی واسطہ بگوٹیں؟ تو وتی کڑوکی چماں چست کن، پچ میٹا منی سرے توکا بچار، تئی لیوارا منا کجا آلا کتا منی سرگارا؟ من و تئی سرا و گندگا اوں، بلے من و ہی نزانی کہ منی لیوارا تئی سرارا چی نقص داتا۔ اے تئی لیوارا من ہچ نقص نہ داتا، ہاں؟ تو اشترے وڑا چشی شاں بیگو کنٹگاں جاتا تی للکتا اشکی۔ اڑے تئی لوگ دپے لیوارا را رمی چپچل پر۔ آموشاپ ورانت، منی تتے سرا بالو کنن، منی سرے گتا چا، تاکہ منی سرگا گوئی نہ جنے نہ رواں۔ آموشاپ منی سرا گوا منی چپچلی۔ آموشاپ منی سرا گوا منی چپچلی۔ ایچو گوا جنگا سرگے سجائیں را کارانیاں۔ چرتے شومبے وجہ چی ہو، چرتے شومبے وجہ چی۔ چکو جنانی کرا منی عزت شتا۔ مرد سر کے چپچلی گوا منی چکی سرا جنا۔ تئی لیوارے وجہ چی ہو؟ اگہ تو وتی لیوارا بگوٹتی، ای وڑے حادثہ منی سرے توکا نیاتکگا ہو۔ ما وتی لیوارا پہ تئی واسطہ نہ گڈی۔ لوسے مشوکاں بچار۔ پورا ریک لیلی لوڈی ریکاں ایرا۔ تو ما گڈی متی پیما زانی من روگاں تو ما گڈی۔ ترے جواب من نہ گڈی نیچا۔ سیر مکا شیلے میں کشگا۔ پراٹ پٹی ترا ما۔ ان وسی کا نلوٹی کشگی۔ کڑپے گا ترا دپائیں۔ پیالہ اب تو چاہ کمو دے۔ ای تو انگا ای سرگے وتی نششتگا؟ اے مردے کٹے ورگا تو مرگائے۔ دانگی موز منا گو چو اڑے کئی کچکے گا جمپ کو جنے پچی گری۔ منی بوشو دیگ تو ای بوشو، تئی یکی۔ اے چو ڈڈاں کرگو شودگو با۔ چے؟ اے تو انسگی جنگائے؟ نوکی تانداری تو اتکگے زنے تانائی؟ شپا چپچلی گجن روچا تو انسگی بجا، بری ملا جنوزام بے نبی۔ آئی منی براتی پیداکی۔ تو جلدی پادا برو، پادا، پادا برو، چکانی بڈا کا، پادا۔ تو سکی شومی جنیے ہو۔ پادا، پادا برو۔ منی کام کا گرداں چہ گوازی نے۔ پادا۔ بلے تی برات چیزی دان نہ دا۔ تو سکی شومی جنینی ہو، مار کام کو کیا مجبور کنے؟ پادا، پادا برو جلدی۔ ہاں، براتی پیدا کی۔ جلدی کر۔ جلدی۔ تئی وڑی شومی جن اہل پاکستان جلدی کر، جلدی کر۔ منی اس کا گرداں چیا گوازی نہیں۔ براتی پیدا کی، جلدی کر۔ بر چیزی دن نہ تو ترک۔ جلدی کر، جلدی کر۔ شوم جن کے شوم بی مرد عالمی بی۔ بیا، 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 بیا۔ اے تئی برات برے مارا ٹکا ای دان نہ دات، ارے۔ برو، برو۔ اے پورا ٹکی منی سرا، اے ترا شہباز گو جنینے ءَ بجنا شتری۔ جان شوم بوتا، چرتو نہ بوتگی۔ آہا۔ ارے۔ تو گوشے درا منا تو منی زوری تکلیف من ترا آرام ہے۔ تو ہی بزورے ہو۔ آہا۔ پورا بانگولائی منی سرا۔ آہا۔ اے وڑی جن کسی نصیبا مبات۔ مردے آلیشی۔ ارے کلداری رسیتی نرسی مردے مدنی کلش شو۔ السلام علیکم زامات۔ تو کے ابا؟ زامات ما عبدو۔ ابا زامات چمانا ٹلو ٹلو عید ما زامات زان تو کے؟ زامات پہ سکرات آئیں۔ زامات آخری ساہ زامات میں موقع تو کے ابا؟ وسر کے و وسر کے پرواہ نہیں برے تو منی حالا گندے ما چونو۔ ارے زامات، تو منی گونڈوانی واسطہ وتارا اے وڑ کتا؟ ما اشکاو تو برنا وتارا پریشان کتا وا۔ تو پتے کنڈ گتا؟ واہ یار زامات واہ۔ اچھا زامات، تو منی گونڈوانی واسطہ چو تکلیفی کشتا او کشگا ئے، منا بلے 15,000 روپی زر گوں، من ترا دئینے، بلے انو ترا پشک گورانے گار باں، 5 منٹ بعد ترا دئینے۔ ٹھیک ہے؟ ہمے گپ تئی منا سک وش لگ۔ گدے تو دستی پما مشارتی۔ آ چاہا چمدا ما گوکو کنا بوتنو۔ زامات مرتگ تی چورا بھی ٹکر ٹکر بوتگ اتاں گو۔ دستی شہار 5 منٹ بعد بڑی۔ ابا نو، زامات کوپگ سرا چہ ایر آئے نو۔ زامات بس دم برتا۔ نو ما شمارا جامے گبری سرے ٹاپا شرے۔ ایر آئے ابا، ایر آئے۔ زحمت و جاہلی کنگا، ایر و نیاگا۔ گاڑی سر شما نیاگوں، گڑا تو آرتی کنے؟ زحمت و آرتی کن، بلے زنگی حال دے گو کلے بجن گوں سکرات انچونی ہوا۔ شر بیا زحمت گڑا۔ زحمت کے، بلے زحمت حالات تو معلوم ہے، زحمت چی کے؟ چے؟ زامات نہ سورگائیں۔ چو بھی مارا یلہ داتو۔ اچو تکلیفی کشتا وت مارا یلہ دم۔ زامات؟ زامات؟ تو نہ سورے ہچ نہ گوشے؟ سرگے روی لیٹت۔ زامات؟ اے بنگلہ کئی؟ زامات شپے توکا بے بچی بعد زامات زائی بنگلہ کئی؟ زامات کوا شت؟ اے دستے پدنتے گیٹا روگائیں۔ اے دستے پدنتے، اے درآمدی گیٹا پترگے مزن نت شریں۔ چے؟ ابا چونیں جانورے لوگا پترگیں تو چکی گونے۔ چے؟ اے ابا آڈالے کورو ایں۔ زامات زان زرک مارکی جاتا، یادا شتا مئے لوگا پترتا۔ میرا بر نزدیک رواں۔ چے؟ کورو ترا خیرے؟ تو مئے لوگا پترتگے؟ اے تئی لوگ اجامے دکانی۔ اڑے زامات، تو من یلہ دات کوا شتگے؟ او اجامے دکانی کہ لوگی۔ تو روے، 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 نرس تو برو زامات روسا برگا اے۔ ابا، زامات سر نو ایرا اے۔ ہڑتالی مرچی، شمار باندا اجامے کے بری۔ شریں؟ ایرا اے ابا، ایرا اے۔ وشی دستا ایرو کہاں؟ زامات، نو پادا۔ زامات آک پاد اتکا تی چکاں چوٹ کتا۔ زامات نو پریمی۔ زر تراس تی چار ٹیری پکا، اشار رینجنی پیٹکا گوادر لینے چلائنی۔ چاریں برن نو لوگا مت تو ہمودا ٹہاں۔ چاریں برن۔ تو اگہ در میں دلی چوک کشتگاں، بشپوری تو بھی نہ بچے ہو۔ کوا تو رہے، ایک جاگہ تو شت نہ کرے، تو کوا رہے۔ ہرچ علاقہ یے بروے، امریش پوری تو گو چوکا در میں دری کرے نہ بچے۔ اے منی وعدہ ہی ہو۔ ابا زانا تو مارا واب و آرام نیلے، 24 گھنٹہ میں فلم، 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 دگہ کار دندا ترا نی زانا لوگے توکا۔ چے؟ اے چونیں منوسیں سوالے مرچی تو وتی پتارا کنگا ئے؟ اے ما ترا وانیں، تعلیم دا، انسانے جوڑ کو۔ ما ترا چی گو، یک روچی کیتی تو پتارا ٹی وی دیمے نندگ میں؟ اے منی سرگا گندے سرگا۔ چوالینی ہوشگا رمپیں۔ گرمے سرا ما تگاری کشتا، ترا وانیتا، تعلیم داتا، سیرویں جون۔ اکسی پتے سرے پٹ بزاں، منی پورا پیلوشتگاں۔ اے گرمے سرے تگاریاں کتگاں ہو۔ اے پتارا ہچکی حقی نی کہ تئی بانے توکا منی دی فلمی بچاری۔ آ روچا ترا یاد نیاتا تو ایٹبا پیدا بوتی چکو سیاہ و کینیتے گوانزگا اتے۔ اگہ ما کٹائے وڑ بسٹتے ترا گٹا بگتو تو یزت گوانزگا بوتگتے ہو۔ بلے من نکو مگو تو مردمی بے ہو۔ ابا فلم چارا گڑا ہمے وڑے کہ تو چارگا ئے، شپ روچ فلم، فلم، دفتر کارا مارا کشت، ما اوشے لوگا کاں آرام کنا، ادا تو ٹی وی چالو کتا، میں ہوش برتا، ما کجا برو آرام بکنی گڑا؟ من نو پاد کائیں۔ امریش پوریا درمندری جن گو چکاں کشتاں، برے درمندر نو کواں زما جان۔ امریش پورے چکاں کشی نہ کشی، کشتی من پاد کئی روی۔ کوکاری لوٹی۔ ابا تما وقتا تک تو نشتگے، درمندر امریش پورے چکاں بکشی، اے وڑ چون بی گڑا؟ ابا ترا کہ چو فلم چارگے شوقی، تو وتی اے ماہ پنشنا بگر، آ کری بانا ٹی وی بزور بچار، من تی نزدیکا نیائیں۔ اچھا۔ تئی منوسیں گپاں چہ صاف ظاہر انت کہ تو پت ءِ ٹی وی ءِ دیم ءَ نندگ ءَ وش نہ ئے، ہو؟ تو گوشے پت دپا بی بی برو۔ شری، من رویں۔ اے ٹیما کہ تو پیداک بوتگے، سے وچنڈے گوانزگ پر تو من زرتا، ہو؟ زراں ایر کن۔ مورتانی زراں ایر کن۔ سرمگانی زراں ایر کن۔ کلمیرے زراں تک ایر کن گونو۔ پہ دپ رو۔ اے زر تو زاناں داتگاں؟ ما اشکتہ بلک ءَ داتگاں، منی بلک ءَ۔ اے، تئی بلک مزنیں دیوکی۔ تئی بلک ءَ کہ بداتی قبری چون منی بانے پشتا بوت۔ شریں، تو کہ وش نہ ئے، پت رو۔ بلے جاگہ بٹوارا کن ہو۔ گندے تئی ساہگ گندے منی نیمگا ات نا، بلاکی جنی بلے تئی ساہگ توش توش بی۔ ٹھیک ہے، منا منظور ہے۔ بٹوارا ہے، گڑا بٹوارا ہے۔ کم سے کم مردم سیرے وابے وجہ جاگہ نیم نیمے۔ وتی آڈالے گولالے کن کہ مرے سیرے واب و جی۔ قبلہ تو ناراض کتا، تو سیرے واب چون یہ جنے؟ پر تو آرام ہے تو۔ برو۔ ابا، ساد اشی من بستہ۔ ترا منی گوما کار نے، منا تئی گوما کار نے۔ تو وتی وڑا بو، من وتی وڑا بی۔ ٹھیک ہے نا؟ ما ہما روچا زاتا ابی تو پہ ما چکی نبے، اولادی نبے، ہو۔ منا منظوری ما آدی مری گرے تو آتکے تی پیما گڑ پت زاں، ہو۔ اچھا، قبلہ را ناراض کتا تو واب و جنے، ہاں؟ بس گڑا تو۔ او ڈاڈو، ڈاڈو، ڈے ڈاڈو۔ ڈے ڈاڈو، ڈے ڈاڈو۔ آؤ! ابا، اے چون ہنرے تو کنگا؟ برے تو کچکی آواز کنے، برے گرانڈی، برے پشی ہے، تو زانا مارا واب آرام نیلے۔ اچھا، چونی پتی؟ کئی پتی؟ دگرے پتا پدا وتی کنے؟ واب پر تو آرامے، جنتا برو ترا واب آرامے۔ قبلہ ناراض کتا تو وت سے؟ ابا تو منا واب آرام نیلے، من وتی گورا استا باقی ری ڈنے ترا جاگہ زوری۔ ابا اے وڑے نہ تو کنگا ئے۔ قبلہ ناراض کتا واب و جنے، پر تو آرامے۔ ٹو ہاں، ٹللو ہاں، ٹو ہاں، ٹو، ٹو ہاں۔ ابا تو لوٹے چک گنوک بی بی، بے واب بی بی۔ بلے من وتی علاقہ کچکی آواز کی، پیشی کی، ہرچی کی شاکاری، ہرچی کی، کی تئی چی؟ وتی علاقہ منو، تئی سرا داماد کگو۔ ابا بلے آواز منی علاقہ پیدا کے۔ منا تئی ناراضی چدا چی خانہ کعبہ توبہ منا، ابا توبہ منا، توبہ۔ ابا منا معاف کا، منا توبہ اشی۔ بٹوار اشی ختم۔ فیصلہ کننی۔ ابا منا معاف کا، تو روچے سرا اوشتاتگے، برے ساہگا کوناراں گپ جنے۔ برے۔ تو چونے معافی حقدار نہ، بلے تو چکی ترا نام منی برے، برے۔ برے ڈیڈی برے، تو چو ناراض مبو بیا۔ ابا تو بلکہ انگا گوما ناراض ہے۔ منی دل گوں تو صاف بی۔ ابا تو ناراض مبو، وتی دستا گری ابا۔ ارے دست کہ تو گتا، ہاں۔ وتی طرف چہ پادا منی طرف بگر گوں۔ اے، ڈیڈی۔ انگت دل صاف نہیں تک 2000 پتے کسہ گا نہ دے، پتے دل جانی، پتے دل جانی۔ 2000۔ ڈیڈی۔ جی، ناراضی آرام ہے۔ بیرا ڈیڈی، بیرا ڈیڈی۔ اے ملک ءِ توکا اشکر تک ءَ ملاوٹ۔ ما گوشاں مارا چگردے بدے گزے دیاں۔ ای وڑی ناجائز۔ ابا لوگا باز مرچی مہمان اتکا۔ اڑے علی۔ جی۔ تو گوشے چک منا ہست، منی چکا بچار۔ پہ ما چونیں وشیں شیرکنیں حالے آرتگی، شکر چو شیرکن نبی۔ ای وڑی چک، ای وڑی حالے آرگ۔ علی، دل مرچی منی گوشی پادا ژانگ بند ناچ کن۔ فقیر استری والے لوگ کے مہمان اتکا۔ ای، ابا کئی زیاتا؟ مہمان کئی زیاتا؟ ابا کئی زیاتا؟ ابا بلوی زیاں۔ چے میں بلو؟ آؤ۔ ما کو کو چکاں گونے گونو؟ آؤ۔ ما گلین؟ آؤ۔ اے درس گونا گو؟ آؤ۔ کن ماتا چی چی کلا کو پتا گو چی چی بدے ابا؟ ابا شی 3 سیر ٹماٹر۔ تئی ما تو سکی امکی۔ چوشی کاندانی مردم لوگا کا فقیر استری والا 3 سیر بسی ماتا کو 4 سیر کدو۔ ابا ماتا چی کو گوشت بدے گو بیو؟ آؤ۔ دان۔ آؤ۔ پیپسی۔ آؤ۔ پروٹو کو پروٹو۔ آؤ۔ درسی تر گوشت۔ آؤ۔ ابا تو شما تیجا۔ تئی چونہ کشگ روائیں، بلے ما بہیائیں پتی۔ ما ادا گرمے سر استری دیگاں۔ منی شلوار پادگاں ہمیچو اے دراگا پر شیرا افتاری تچگائیں۔ ما ترا رودیتا لائق کتا، ما ترا چی گوشتا کہ لوگا مہمان بل؟ برو لوگا پہ شرافت۔ سراپ سراپ برو تی ماتا بگو مہمانا گلین او۔ کدے ما اتکو لوگا، کدے مہمان لوگا نشتگاں۔ پسیر سرا ملے کپی بلو گردن سرا دور کی زنوکی کو آروکا دتانا دروکا، ہاں؟ مرچو وادی وت ای گپا نجگا پکیر لوگا مہمانی مکائیں۔ برو لوگا۔ کش ترا۔ اے پورا ما مسکتا ہوں۔ استرا پری بغل، پرا بغل منو کتا۔ لوگا 15 مہمان نہ دیتا، پورا ما مسکتا ہوں۔ چم گو چکیا۔ شومیں پکی، تپنگی گوں قطار دکان دی پیداکیں۔ چے؟ اے چون تپنگی منی دکان ءَ پیداک انت؟ اے گو؟ چے؟ اے چو بی یکے ءَ منی پشت ءَ دروگ بستا، اے منی کشگ ءَ پیداک انت تو؟ اے وڑیں مردم منی دکان ءَ زندگی بر نیتکا۔ اللہ برام تک چونی مردم بی۔ اے منی آروس ءِ پچاں، ما اینگو جالاد ءِ سیڑا اتکگاں، بلے منی پچاں ساپ ساپ استری کن۔ تو بس ہمے منا بگوش، تو جوڑی چینچو گرے؟ واجہ منی ریٹ یک پنجہی۔ ما ترا 100 روپیہ دیاں، بلے منی آروس ءِ پچاں شہر ءِ سرا استری کن۔ گندے شہر ءِ سرا تو استری نہ کتاں، ماڑے مرد شہریں مردے نیاں۔ انو ءَ منی گاڑی اودا ما سروس ءَ داتا، پدا ما واتر باں واپس کاہاں وتی پوچانی رندا۔ اے حالا ترا ما دیگاں اڑے مرد۔ واجہ مگس کی گوئی پری بو، اچ تیری کہ تی پلواں درتکا، پکیری سرا کرچی کن۔ ما بالکل کرچی کناں تی سرا۔ ما وا انو روگاں۔ 20 منٹ ءَ بعد ما پدا ادا واتر باں۔ گاڑی منی سروس ءَ داتا۔ پکیر، اے مرد شریں مردے نیا۔ ایشی ءِ گداں ساپ استری کن، اگاں نہ تو مرگ ءَ دیر نہ کن ئے۔ پکیر، اے وڑیں بڑکی روچی ہزار وا۔ ایشی ءِ تپنگ ءِ دیما منا ترسی؟ پکیر چوشیں ترسوکے نئی۔ کتار تو نئی، پورا تشتری پوستی لانکا بستگی، ایشی ءِ دیما پکیر ترسی۔ بے مرچی پکیر ءَ چکائینن نے۔ بامبو کے جان۔ اے تو شومانگ شومیں کاراں۔ اڑے رزو، منی دکان دپ ءَ تپنگ کے جا؟ پکیر، اے تپنگے نیا، اے بمبوکی ءَ پنڈوک چکا جات۔ انڈوکی چکا بگو، ای بمبکا برو وتی پتے دپے توکا تراکین۔ کہ 5 سیر چلی مبلی کریتی صافی کن۔ پکیری دکان دپا چیا تراکینے بزگیں پکیرا دل ٹک و اٹیک کنے۔ مات و پت گلا کہ ما چک پیدا کتا۔ لتے شادو چک پیدا کتا۔ شوما گو چکی گریا۔ چشیں شومیں گونڈو ما دنیا نیتا۔ چہ؟ تو نشتگے یار، ما بیال و استری سرائی کتا چہ گودانی یار۔ تو کم تو چست کتی نہ گو۔ فقیر تو منا وال نہ آتا، ما صحیح نہ ہوں۔ بڑے این مردا چی گو؟ ما کس کی گوئی برچی ما ترا کشی تو نظر مارا پوشاری نہ تو کم تو چست کتی نہ یار۔ فقیر وترا نو کش، اے مرد بہتر کشی۔ نو مردا چون نیدی یار؟ کشگا منا بھی گوازی دو بار سو تو آؤ۔ نہ کشے گو بلے۔ منی پوچ تیار انت؟ واجہ، شومیں پکیر ءَ تئی گد سوتکگاں۔ کجا شو؟ منی آروس ءِ پوچے سوتکگاں، مرگے اتکا۔ واللہ کہ کشانے۔ واللہ کہ مرچی کشانے ما۔ ہاں، اے پکیر پیداکے شوم۔ کر کپتگ دیوئی پتر۔ دیوئی پتر۔ کجا شتے؟ مرچی ترا بچگ نیست، واللہ کہ ترا مرچی ما کشاں۔ پکیر، مرچی ترا بچگ ءِ ہچ وڑ نی۔ دیوئی ءَ درا دگہ نیمگے برشو۔ اچ دگہ نیمگے برشو۔ چہ؟ آ گنی۔ گنی ءِ نیمگا برو پکیر، بلکہ ترا پناہی بدا ہو۔ گنی! ہے! پکیر، ہمیرا بیا، بیا، بیا۔ پکیر، اے مرد سک جذباتی ایں۔ وتی جندا کش کمبخت، جندا کشی مرد۔ گڑا آخر ما کجا بروشی؟ ٹیلگائی توکا بروی؟ لوگ ملک منی ہمیشہ نو کوا بروی؟ پکیر، آئیں پیداکی مرد۔ اڑے پیداکی وہ یار۔ تو کئی گوما گپ آتے اڑے مرد؟ ما واجہ کسی گوں گپ نیتوں۔ واجہ یکی چکر منگی معافی کن۔ واجہ چکی چورا واجہ باں۔ نا، نا، نا۔ تاکہ مرچی نہ کشانی لوگ آرام پمن۔ کشانی۔ مرچی ما کشانی۔ اچو معافی گر ما دمبو۔ ما زانی پکیرا کشا کشی۔ ما نزانی کوانٹے ما کشیتے۔ ما جنازہ پش ما کپی۔ فقیران تو گندے سر جون۔ اڑے ہوش، ہوش تو نے ترا مرچی ما کشانے ہوش۔ اڑے ہوش۔ تو وتی سجیں تپنگ ءِ تیراں کرچ کن۔ تئی تیر پکیراں لگاں، سوالی پیداک نبی۔ تو اگہ جلادی ئے، پکیر آفسری۔ تئی یک تیری نہ لگیتی، درسی تیرا کرچ کن پکیر نہ لگی۔ پکیر زندگی لوگا کہتے، تئی تیری لگا۔ پلوشتگیں بوئی۔ ہاں، پشت ءِ پٹ تیرا گپتگاں۔ پشت ءِ پٹ ہم پرواہ نی۔ ایشی تیر زندگ ءَ تیر بجا، من ایشی تیر نہ لگاں۔ گنی دکان بندی منی پہ۔ تو تیر ءِ توار نہ اشکو؟ تئی پتا جلادی ءِ پشت سوتکگاں، اے تیرا تئی پتا جنگا ایں۔ چے، اے وڑ چون بی؟ ہمے وڑ ایں۔ تو برو چو بچارے، ما چو چارین نے۔ شر۔ آ بازگی پکیری۔ پکیر! پکیر! آڑے گنی کرکتا کواں گوشو یار۔ چی ہمارے دل سیاہ کوتا یار، مان نتن چون بکی یار۔ پکیر، اے تیر ترا نہ لگتا؟ اے آڑے تیر منا لگا۔ چون ما مسکتا پوجا بوتگوں۔ ٹینک شدا ایں مردمیوں۔ ایشی تیر منا نہ لگا، اگہ من میمیری منا گرمے سرے تاچینو کئی کشی گنی۔ اے آڑے تیر منا لگا۔ آ، اے پدا پیداکی یار۔ اگر ما کوا برو یار۔ یہ تپنگ کے چون گونی من زنی پکیر تو نہ بچے یار۔ پسیل لکم۔ آئے پیداکی پکیر، پیداکی، پیداکی۔ تر نگندی بلے، پیداکی تر نگندی۔ یہ پسیل سرا ہمے شومے اگاں نہ پیشی۔ یہ اسپیت، یہ اسپیت گندگا پیداکے۔ یہ پیشیگی لیٹرکی۔ پکی تر پجہ نیارتا بلے ہو۔ اے پشی سمجھگائیں۔ اے ترا بگندی نشانگا کس چون نہ جاؤ۔ وڑی بلے بکنے ہو۔ اے و پیشی کپتگ میاؤ میاؤ کنگائیں۔ ما گوشتا بلکہ ہما شومے۔ منی خیال ءَ کاکا تو نہ پجدہ او پیشی او۔ فقیر ادا تو بچتے او۔ ادا تو بچتے۔ تو کن فضلہ۔ فقیر کو شو۔ آڈا فقیر۔ بیا، بیا، بیا۔ کڑی آخر ای کوا شو یار؟ من ایشی بلے مصیبتی سرا داتا یار۔ استری ما داتا چکانا لاپی داتا، من استری دیگ نون نیلی یار۔ سب کنگی گونی منی پشتا کپتا کے کپتا، کپتا کے کپتا یار۔ ای وڑا ما برباد بی یار۔ من کنٹکاں چہ دستاں چہ تو کنٹک منی پر نہ یار، من چون بکی نو یار۔ ٹھیک ہے؟ گنی۔ گڑ تو نو سمجھا دارے مردمے، گڑ من چون بکی یار۔ ارے، تیر منا جنگائیں، ما جوڑی پوچا یہ سوتکا یار۔ ای زنے موقع مردمانی واسطہ ما غلط بوتگو۔ ارے، 20 20 جوڑی پوچ استری داتا کداری نہ لڑتگا ہو۔ ارے، شو کم سے بے گہرائی یار۔ ہو؟ شو کم سے بے گہرائی یار۔ کس گرگے واسطہ تیار نہیں یار، چرے۔ پکی، ہاں، پیداکے۔ کپتا کی برکا سرا کا ترا پجا نیاری بکنگے۔ یہ پیداکے نم کوا برو یار۔ کوئی برکا سرا کا۔ برکا سرا کی؟ ہو۔ تر بجانی نہیں ہو۔ کہیں، کہیں، کہیں۔ جی، کہیں۔ نوں منا بچے نری بلے۔ چے؟ اے ککر تو چکر پدا نان گونا پیداکیں۔ چونی مصیبتی؟ ابا تی نان نا ما زانا برکای تو کا توے بزی۔ تو سکی شبی چکی ہو۔ ما زنی برکای تو کو مانو نو۔ بلے ای ٹیم با پیتے دل نان کے۔ ترا کہ ای گونا وہ ڈالا یار۔ پتے ڈال کے مرچی جمعہ ایں، برو مسیت ءَ دعائی بلوٹائی۔ پت زندگی لوگا بید شوم۔ برو، برو نا، برو۔ لالا، اے تیرا تو کچکے جنگا تو ہی جنگا۔ ادا یہ تیرا ما کچکے نہ جنگاں، ما پکیر استری والا جنگاں۔ منی آروس ءِ پوچ سوتکگاں۔ واللہ کہ بگندانی کشانی۔ لالا، تنا تئی نا، منی بھی 10 جوڑی پوچی مردے سوتکگوں نا، تکے ناکشائی مارو۔ ادا، انو مغرب قضائیں۔ ما انو روگا اوں۔ صبح اللہ زندگی بکن، تیراں گندے آواز کو، گڑا کچک کنے بزاں پکیر استری والا ہی مرتا۔ لالا، بکشی برو، شر مردمے نہیں، بکشی برو۔ ادا پریشان مبو، یکیں شپ سالے نہیں، ما صبح کان ضرور کشانی رواں۔ کشانی ادا۔ او منا کشے پکیر منو۔ تو کچی کشت کنے یار۔ اے فقیرا۔ آڈا توئی کشت کنے مناوشے آپسری۔ ارے، برکای تو کس تو منا پجا نیارتا نو تو منا کشے۔ برکای تو کا منا تو۔ ترا گوشا جلادی مناوشے آپسری۔ تو منا پجا کارے۔ اے ملک ءِ توکا اشکر تک ءَ ملاوٹ۔ ما گوشاں مارا چگردے بدے، گزے دیاں۔ ای وڑی ناجائز۔ ابا لوگا باز مرچی مہمان اتکا۔ اڑے علی۔ جی۔ تو گوشے چک منا ہست، منی چکا بچار۔ پہ ما چونیں وشیں شیرکنیں حالے آرتگی، شکر چو شیرکن نبی۔ ای وڑی چک، ای وڑی حالے آرگ۔ علی، دل مرچی منی گوشی پادا ژانگ بند ناچ کن۔ فقیر استری والے لوگ کے مہمان اتکا۔ ای، ابا کئی زیاتا؟ مہمان کئی زیاتا؟ ابا کئی زیاتا؟ ابا بلوی زیاں۔ چے میں بلو؟ آؤ۔ ما کو کو چکاں گونے گونو؟ آؤ۔ ما گلین؟ آؤ۔ اے درس گونا گو؟ آؤ۔ ان ماتا چی چی کلا کو پتا گو چی چی پہ ابا؟ ابا شی 3 سیر ٹماٹر۔ تئی ما تو سکی امکی۔ چوشی کاندانی مردم میں لوگا کا فقیر استری والا 3 سیر بسی ماتا کو 4 سیر کدو۔ ابا ماتا چی کو گوشت پہ تئی گو بیو؟ آؤ۔ دان۔ آؤ۔ پیپسی۔ آؤ۔ پروٹو کو پروٹو۔ آؤ۔ درسی تر گوشت۔ آؤ۔ ابا تو شما تیجا۔ تئی چون کشگ روائیں، بلے ما بہیائیں پتی۔ ما ادا گرمے سر استری دیگاں۔ منی شلوار پادگا ہمیچو اے دراگا پر شیرا افتاری تچگائیں۔ ما ترا رودیتا لائق کتا، ما ترا چی گوشتا کہ لوگا مہمان بل؟ برو لوگا، پہ شرافت۔ سراپ سراپ برو تی ماتا بگو مہمانا گلین او۔ کدے ما اتکو لوگا، کدے مہمان لوگا نشتگاں۔ پسیر سرا ملے کپی بلو گردن سرا دور کی زنوکی گو آروکا دتانا دروکا، ہاں۔ مرچو وادی وت ای گپا نہ فقیر لوگا مہمانی مکائیں۔ برو لوگا۔ کشو ترا۔ اے پورا ما مسکتا ہوں۔ استرا پری بغل، پرا بغل منو کتا۔ لوگا 15 مہمان نہ دیتا، پورا ما مسکتا ہوں۔ چم گو چکیا۔ شومیں پکیر، تپنگی گوں قطار دکان دی پیداکیں۔ چے؟ اے چون تپنگی منی دکان ءَ پیداک انت؟ اے گڈو۔ چے؟ اے چو بی یکے ءَ منی پشت ءَ دروگ بستا، اے منی کشگ ءَ پیداک انت تو۔ اے وڑیں مردم منی دکان ءَ زندگی بر نیتکا۔ اللہ ورم تک چونی مردم بی۔ اے منی آروس ءِ پچاں، ما اینگو جالاد ءِ سیڑا اتکگاں، بلے منی پچاں ساپ ساپ استری کن۔ تو بس ہمے منا بگوش، تو جوڑی چینچو گرے؟ واجہ منی ریٹ یک پنجہی۔ ما ترا 100 روپیہ دیاں، بلے منی آروس ءِ پچاں شہر ءِ سرا استری کن۔ گندے شہر ءِ سرا تو استری نہ کتاں، ماڑے مرد شہریں مردے نیاں۔ انو ءَ منی گاڑی اود ما سروس ءَ داتا، پدا ما واتر باں واپس کاں وتی پوچانی رندا۔ اے حالا ترا ما دیگاں اڑے مرد۔ واجہ مگسکی گوئی پری بو، اچ تیری کہ تی پلواں درتکا، پکیری سرا کرچی کن۔ ما بالکل کرچی کناں تی سرا۔ ما وا انو روگاں۔ 20 منٹ ءَ بعد ما پدا ادا واتر باں۔ گاڑی منی سروس ءَ داتا۔ پکیر، اے مرد شریں مردے نیا۔ ایشی ءِ گداں ساپ استری کن، اگاں نہ تو مرگ ءَ دیر نہ کن ئے۔ پکیر، اے وڑیں بڑکی روچی ہزار وا۔ ایشی ءِ تپنگ ءِ دیما من ترسی؟ پکیر چوشیں ترسوکی نئی۔ کتار تو نئی۔ پورا تشتری پوستی لانکا بستگی، ایشی ءِ دیما پکیر ترسی؟ بے مرچی پکیر ءَ چکائینن نے۔ بامبو دے۔ اے تو شوماں شومیں کاراں۔ اڑے رزو، منی دکان دپ ءَ تپنگ کے جا؟ پکیر، اے تپنگے نیا، اے بمبوکی ءَ پنڈوک چکا جات۔ ہنڈوکی چکا بگو، ای بمبکا برو وتی پتے دپے توکا تراکین۔ کہ 5 سیر چلی مبلی کریتی صافی کن۔ پکیری دکانے دپا چیا تراکینے، بزگیں پکیرا دل تک و اٹیک کنے۔ مات و پت گلا کہ ما چک پیدا کتا، لتی شادو چک پیدا کتا۔ شوما گو چکی گریا۔ چشی شومی گونڈو ما دنیا نیتا۔ چہ؟ تو نشتگے یار، ما بیالو استری سرائی کتا یہ گودانی یار۔ تو کم تو چست کتی نہ گو۔ فقیر تو منا وال نہ آتا، ما صحیح نہ ہوں۔ بڑے یہ مردا چی گو؟ ما کس کی گوئی برچی ما ترا کشی، تو نظر مارا پوشا رہی تو کم تو چست کتی نہ یار۔ فقیر وتر نو کش، اے مرد بہتر کشی۔ نو مردا چون دی یار؟ کشگا منا بھی گوازی دو بار تو آؤ۔ نہ کشے گو بلے۔ منی پوچ تیار اں؟ واجہ، شومیں پکیر ءَ تئی گد سوتکگاں۔ کجا شو؟ منی آروس ءِ پوچے سوتکگاں، مرگے اتکا۔ واللہ کہ کشانے۔ واللہ کہ مرچی کشانے ما۔ ہاں، اے پکیر پدا کہ شوم کر کپتگ دیوئی پتر، دیوئی پتر۔ کجا شتے؟ مرچی ترا بچگ نیست، واللہ کہ ترا مرچی ما کشاں۔ پکیر، مرچی ترا بچگ ءِ ہچ وڑ نی۔ دیوئی ءَ درا دگہ نیمگے بر شو۔ اچھا، دگہ نیمگے بر۔ چہ؟ آ، گنی ءِ۔ گنی ءِ نیمگ ءَ برو پکیر، بلکہ ترا پناہی بدا ہو۔ گنی! ہے! پکیر، ہمے بیا، بیا، بیا۔ پکیر، اے مرد سک جذباتی ایں۔ وتی جندا کش کمبک، تئی جندا کشی مرد۔ گڑا آخر ما کجا بروی؟ شے ٹیلگائی توکا بروی؟ لوگ ملک منی ہمیشہ نو کوا بروی؟ پکیر، آ پیداکی مرد۔ اڑے پیداکی وہ یار۔ تو کئی گوما گپ آتے اڑے مرد؟ ما واجہ کسی گوں گپ نیتوں۔ واجہ یکی چکر منگی معافی کن۔ واجہ چکی چورا واجہ پا۔ نا، نا، نا۔ تاکہ مرچی نہ کشانی لوگ آرام پمن۔ کشانی۔ مرچی ما کشانی۔ اچو ما فکر ما دمبو، ما زانی پکیرا کشا کشی، ما نزانی کوانٹے ما کشیتے، ما جنازہ پش ما کپی۔ فقیر تو گندے سر جون۔ اڑے اوشت، اوشت، اڑے ترا مرچی ما کشاں، اڑے اوشت۔ اڑے اوشت۔ تو وتی سجیں تپنگ ءِ تیراں کرچ کن، تئی تیر پکیراں لگاں، سوالی پیداک نبی۔ تو اگہ جلادی ئے، پکیر آپسری۔ تئی یک تیری نہ لگی، تی درستی تیرا کرچ کن، پکیر نہ لگی۔ پکیر زندگی لوگا کہتے، تئی تیری لگا۔ پلوشتگیں بوئی۔ ہاں، پشت ءِ پٹ تیرا گپتگاں۔ پشت ءِ پٹ ہم پرواہ نی۔ ایشی تیر زندگا تیر بجا، منا ایشی تیر نہ لگاں۔ گنی دکان بندی منی پہ۔ تو تیر ءِ توار نہ اشکو؟ تئی پتا جلادی ءِ پشت سوتکگاں، اے تیرا تئی پتا جنگا ایں۔ چے، اے وڑ چون بی؟ ہمے وڑ ایں۔ تو برو چو بچارے، من چو چارینی۔ شر۔ آ، بازگی پکیری۔ پکیر! پکیر! آڑے گنی کرکتا کوا گوشو یار۔ چی ہمارے دل سیاہ کوتا یار، مان نتن چون بکی یار۔ پکیر، اے تیر تر نہ لگتا؟ اے آڑے تیر منا لگا۔ چون ما مسکتا پوجا بوتگوں۔ ٹینک شدائیں مردمیوں۔ ایشی تیر منا نہ لگا، اگہ من میمیری منا گرمے سرے تاچینو کئی کشی گنی۔ اے آڑے تیر منا لگا۔ آ، اے پدا پیداکی یار۔ اگر ما کوا برو یار۔ یہ تپنگ کے چو گونی مزنی پکیر تو نہ بچے یار۔ پسیل لکم۔ آئے پیداکی پکیر، پیداکی، پیداکی۔ تر نگندی بلے، پیداکی تر نگندی۔ یہ پاسیل سرا ہمے شومے اگاں نا پیشی۔ یہ اسپیت، یہ اسپیت گندگا پیداکیں۔ یہ پیشیگی لیٹرکی۔ پکی تر پجائی نیارتا بلے ہو۔ اے پیشی سمجھگا ایں۔ اے ترا بگندی نشانگا کس چون نہ جاؤ۔ وڑی بلے بکنے آؤ۔ اے و پیشی کپتگ میاؤ میاؤ کنگا ایں۔ ما گوشتا بلکہ ہما شومے۔ منی خیال ءَ کاکا تو نہ پجدہ او پیشی او۔ فقیر ادا تو بچتے او۔ ادا تو بچتے۔ تو کر فضلہ۔ فقیر کو شو۔ آڈا فقیر۔ بیا، بیا، بیا۔ کڑی آخر ای کوا شو یار؟ من ایشی بلے مصیبتی سرا داتا یار۔ استری ما داتا چکانا لاپی داتا، من استری دیگ نون نیلی یار۔ سب گنگی گونی منی پشتا کپتا کے کپتا، کپتا کے کپتا یار۔ ای وڑا ما برباد بی یار۔ من کنٹگاں چہ دستاں چہ کنٹگ منی پر راں یار، من چون بکی نو یار۔ ٹھیک ہے؟ گنی۔ گڑ تو نو سمجھا دارے مردمے، گڑ من چون بکی یار۔ ارے، تیر منا جنگائیں، ما جوڑی پوچا یہ سوتکا یار۔ ای زنے موقع مردمانی واسطہ ما غلط بوتگو۔ ارے، 20 20 جوڑی پوچ استری داتا کداری نہ لڑتگا ہو۔ ارے، شو کم سے بے گہرائی یار۔ ہو؟ شو کم سے بے گہرائی یار۔ کس گرگے واسطہ تیار نہیں آؤ چرے۔ پکی، ہاں، پیداکے۔ کپتا کی برکا سرا کا ترا پجا نیاری بکنگے۔ یہ پیداکے نم کوا بورگو یار۔ تو برکا سرا کا۔ برکا سرا کی؟ ہو۔ ترا بجانی نہیں ہو۔ کہیں، کہیں، کہیں۔ جی، کہیں۔ نو منا باتیں یاری بلے۔ چے؟ اے ککر تو چکر پدا نان گونا پیداکیں۔ چونیں مصیبتی؟ ابا تی نان ما زاناں برکا تو کا توے بزی۔ تو سکی شبی چکی ہو۔ ما زانی برکا تو کو مانو نو۔ بلے ای ٹیم با پتے دل نان کے۔ ترا کہ ای گونا وہ ڈالاں یار۔ پتے ڈال کے مرچی جمعہ برو مسیتا دعائی بلوٹائی۔ پت زندگی لوگا بیت شوم۔ برو۔ برو نا۔ برو۔ لالا، اے تیرا تو کچھ کے جنگا تو ہی جنگا۔ ادا۔ یہ تیرا ما کوچک کیا نہ جنگاں، ما پکیر استری والا جنگاں۔ منی آروس ء پوچ سوتکگاں۔ واللہ کہ بگندانی کشانی۔ لالا، تنا تئی نا، منی بھی 10 جوڑی پوچی مردے سوتکگوں نا، تاکہ ناکشائی مارو۔ ادا، انو و مغرب قضائیں۔ ما انو روگا اوں۔ صبح اللہ زندگی بکن، تیراں گندے آواز کو، گڑا کوچک کنے بزاں پکیر استری والا ہی مرتا۔ لالا، بکشی برو، شر مردمے نے، بکشی برو۔ ادا پریشان مبو، یکیں شپ سالے نئی۔ ما صبح کاں ضرور کشانے رواں۔ کشانے ادا۔ او منا کشے پکیر منو۔ تو کچی کشت کنے یار۔ اے فقیرا۔ آڑا توئی کشت کنے منا وشے آپسری۔ ارے، برکا تو کا تو منا پجا نیارتا نو تو منا کشے۔ برکا تو کا منا تو۔ ترا گوشا جلادی منا وشے آپسری۔ تو منا پجا کارے۔ ادا راہ دے، ادا۔ اچھا، با۔ اڑے اسا ما و حیران اوں، چمے ظاہرا تئی باغا ہچ مان نے۔ تو بیا منی بنڈیاں بچار، چو پیشی لٹکا بنڈاں، ہمے ہمساہگے پساں وارتگاں سالو ئیگاں۔ اچھا، ای بنڈیاں تو منڈیا نہ برے، بلی اگہ پسے وارتے شتریں، ای پہ تو لک کلدار نہ گراں۔ لاتی مردم آپے و آیا جند مان نے۔ ما زاں چی پسے دارگ نہ زانیں، ما چیا نہ داریں؟ نہ لوٹی پلے بندگی، براں دیر بی۔ شپے نیمہ کائیں لاتی سے اپس یلہ دئیں، بلی اچو نیلاں۔ انو انگت تو صوب سرا پاد کئے، تی چم سبزی یا کپاں۔ تو یہ امرے چونایا وش نہ بلے برے۔ تو زانا کجا نیک باتی ہے؟ براں۔ ابا تو برو آ لوگا پچکو مچکا بزور، مرچی ماتے لوگا براں۔ اما بلوکے لوگا رواں۔ گڑا تی پتے کرا نندگو بی، تی گربگیں بروتا، من شمارا چی داتا؟ تی آڑالی بکشن۔ اما ما بلے مبرتینو، یہ پتے چک مبوتینو۔ منا وانگے زانے چون شوقیں۔ پت کے بی بی منی سر نشا کپی۔ بل وتی آڑالیں پتا ابا، من کراکاری کیں گد دوچی، بلے من ترا وانینی۔ بل وتی آڑالیں پتا، ایشی آسرا نندگ نبی۔ وتی آڑالیں کوٹا بانے توکا نشتہ دپے بستہ۔ مئے گپاں بھی اشکنگا ایں ہو، بلے ڈنا در نئے، زاں کہ چک نارشت پیسہ لوٹاں۔ تی لیلے کشک بی بی ما در نیائی۔ ترا بدی بدی تو پر رو نبے۔ تو سیرو کنے تاکہ تو ہمے دے ما در نیائی۔ دزے پیشے گا زنڈتا۔ برا آبانا ترمپے چاہ من گیاستا سیاچاں تو ورنے پدا رواں گڑا۔ اچھا، ما تو پتانی لوگا رہے ہاں۔ ای منی واسطہ و خوشی ءِ گپے وا۔ ما گوشی سالانی سال ماتے لوگا بو منی پسیلے توکا سر مکش۔ کم از کم منی نارشتے گرگو بچی۔ مرچیگی زمانے جنا مردانا وار کتا، پمیشا ما بائیکوئے وڑ سر پتگو چیروں۔ ما وتی منا غریبی جنینی کہ نان و پیمازیا سلاکاں۔ ای کپ کپ تک ورگا کپی پورا آتی۔ 15 15 نان یکی لوکا کا پورا سرپی کارٹونی دپائی۔ اے تا مردوار مبی کے بی۔ ما گوشی زندگی بر مئی لوگا توکا میا۔ انگا لتے مردم من گوشی کہ موسک تی بروت اشکا تیلی نہ گندا۔ تیل کجا گندا؟ زر بے بچی تیلی گندا۔ منی بروتانی یک ترا جناب بگرات ہاں۔ منا شک بی شتاں بڑے ادا نے آئی۔ ادا بوتر لازم چڑے کئی کو۔ منا گوشاں بوسو کو۔ ہاں، بیچارہ چیرک چیرک کئی روگا یا آمگا آمگا۔ اے پت پتو پتے بی، اے من بوتا وتی زندگی ایشی گما گوازینتا۔ اما سرکے بچا تو ترپگائیں پروشے آسی روکیں۔ بوسو، جنا و سبی کو ما چکاں زوری و ماتے گر رہی۔ برو نانی و لجری بزو، اما کری بانا منی بری باکار پہ باکار کن۔ بلے سجہیں ہمساگ دلٹک باں کہ سندھا موسکا گوکی لوٹائینتا۔ برو۔ ٹھیک ہے۔ ابا موسکارا نانی و لجری بدیے گوں۔ بچا وتی وڑی لاگرینی نہ کنی، پزورینی کنی کہ موسک سیر بکن۔ گندے موسک سیر مکن۔ اے بروتا من گندے برو لادی بر پمنی دپ ہاں، اے تی وابا بے تو بھی نہ بچے ہو۔ بیا موسک، ترا مانچے لجری دیں کہ چار روچے برے۔ آئی کہ تو زنے من پسی پادی داتا کہ میں چار روچے برنی نہ کوٹی۔ اے لجرے اڈا شواسو کن۔ گدے باندا 10 بجا موسک مین روڈ سر تو نئی۔ بزاں تئی لجر منا کشتا ہو۔ موسک شہید بی تئی جاگہ جیلیں زندگ سرے۔ موسو، ترا کہ بمپریں بروتا نہ کشتا، ترا منی لجرو نہ کشاں ہو۔ چے؟ اے شوما منا گوں ما و ماتے گریں۔ اے کاکا تو تی آڈالی ٹانگا میں دیں۔ اے نانا کہ ما برویں لوگے توکا بریں۔ اے شومے دستا ہرچی بکپی منی سرے نپتا جتی۔ برو چیروکا یا پسیلے دپا بری۔ کٹوک کٹوک کے آ اودا وشکان، گوشی پیشی۔ اے سیزاں۔ آ وتی کارا مشکول ترا گنتی۔ ہمدا منی گوری۔ پاک کتا مری زمانہ جنین۔ مرد را دپے سورینگ بینے الم تو۔ کار کپتگی لجر کوا بو۔ سیسو گوشت ہم آتے۔ اے چونیں نی پسلے بنا نشتہ؟ اے، تو وتی دپے روگا کستر کن، مستر کن۔ ازلی، کمو لج بکن۔ چو دزیں پیشیگا پسیلے کنڈا نشتگ نان ورگا ئے۔ مان چک زانا مارا کہ آپ چٹا۔ بلے سوبی تو منا چی گو کہ من چکا زوری ماتے لوگا رئی؟ تو منا نگو؟ من چی سی گو تو ماتے گا نشتگ؟ من گوشتا بان کو بلا ہمے سائے گا ندی نانی لجری وری۔ من گناہ کتا؟ انگا یکی مانی بیا بوار۔ اے پسیلے بنے ورگ منی نصیب مبات، تئی نصیب ببات، موسو۔ ترا زد دو کے چونیا، مدام کہ موسک نانی و ترا زد دو کے۔ اے ترا من نداتا، تو نوارتا۔ ترا او چکر ما ٹرکی لوڑی بدی، زلو شما سیر نکنے۔ تئی سچائی پہ ما آرام ببات۔ اے و ترا و شگرے جند نی زلو۔ تو پنچ وقتا مصلی سرا منی نفل بخشا، تئی مرد من بوتوں۔ دگری بوتے ترا نان و پیمازاں کشت۔ تو منا مزنیں ٹانگے داتا۔ اے تیاری ء پاد ء زنڈی چو موبائل ء کمپائیں گڑ ای ٹانگا نہ کتگا، چیا کتگا؟ تو و جنین ء زلو۔ ای اللہ ای وشی روچ کے اتکگ اتاں، تو تی ای آڑالی بانانی چنڈگ ء بدلہ تو تی مرد ء بروت چنڈتینا۔ اگربتی عید ما بنداتی، اگربتی یاد ما بنداتی۔ تو ہمے بسمجھتے، ای اگربتی منی مرد ء بروتانی سرا بندیاں، منی پیرک ء قبر ء سرا بنا۔ نوں مزا کہ واقعی منا پرشتہ جنینی است۔ تو پمیشا زلو تی دلا چو بلبل ء وڑا مشگا ئے۔ سوبی ما 20 کلدار وتی آنجگ ء سرا ڈک داتا تو ہمے دیستگاں۔ منی جان ء ترا من نزانی۔ بزو تی کار شر بی۔ بزو۔ بزو۔ بزو، تی کار شر بی، بھائی، بوس تی کار درا وتر کشگا ئے تو، بزو۔ اے مرچی منی مات و گوار ہمدا پیدا کن۔ اے بنامی سیاہ 20 کلدار چی بی؟ دانی بکی، روگنی بکی، چٹنی بکی، چی بکی؟ بلے تئی مات و گوارانی آہگا کہ من وش نہ اوں، 20 چکر گوشتگا منی لوگا پرچا کاہاں؟ و سالانی سال گوزو منی مات و گوار نیاں۔ یک روچے کہ کاں گڑا ما عزتی مدن نیو۔ اے زن تئی مات و گواراں زن منا کدی عزت داتا؟ بری بری من لوگ دپری سیاچائی گرادگاں گنداں، ہاں، زاماتی پیدا کی، تئی پت کیتلی گو چاہ کسہ کرتا من بٹوائی گو دلے ما کورو زامات کورو چاہ بٹوائی پر کرنا دا۔ اچھا، پشت مرگ کو تئی 20 کلداراں۔ پرچا زمین نہ جنئی؟ گرمے سرا عید و مرداری اتکگاں، ترا زمین جنگا چی بی زلو؟ مر رہی انو بانے توکا پتری گدے تو پدا دروازہ ٹوکت پدا 20 کلدارا منا بدے۔ ترا اچھی ٹکری جی ہمسائیگے لوگ دپا بے کپے۔ منی سرگا 18 ٹاکا کے، بلے تو دیدی گندے زلو ہو۔ من روگا اوں۔ بابل جان، تو برو واجہ ستار توار کن، بگو ترا مات لوٹی۔ شرے اماں۔ چے؟ ناکو پلان، تو آکانی توکا نشتگے؟ شمے وڑی پیرینانی برکت ما اے قدر است کم۔ نہ، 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 پادا۔ شر، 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 واجہ، شر۔ نہ، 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 پادا، شر، شر۔ نہ، نہ، تو پادا، بلے۔ تو بیا، بیا۔ شر، شر۔ بیا، بلے، بیا۔ نہ، نہ۔ شر، شر، شر۔ تو بیا، بلے، بیا۔ بلے، بلے، بلے۔ بلے۔ انا پلان، گندگ تو مرچی سک پریشان ئے۔ زاناں گپ چی ئے؟ مارا واجہ جمہوری چکا پریشان کتا۔ مئے پساں جاں، مئے چکاں جاں۔ واجہ مئے جاگاں یکی بہا بزوری، ما رواں۔ ما چہ اے عذابا بہ بچاں۔ واجہ تو وڑے کت کنے بکن۔ ما ہمے مقصد تئی کرا اتکگوں۔ ناکو پلان، اے تھنا تئی شکایت نہ انت تو منی کرا اتکگے۔ ایشی ءَ بازیں ہمساہگے وتی بزگ کتا۔ نوکیں ڈی پی او اتکا، منی بلاہیں سنگتے۔ باندا پونکیں گرائینی، چار چترے جنائینی، تئی پس و گوکاں وت بے ہالو بی۔ اے چیزے واسطہ تو وترا پریشان مکن۔ واجہ تئی باز باز مہربانی۔ نہ، نہ، واجہ نہ۔ تئی باز باز واجہ نہ، مہربانی۔ نہ، ناکو پلان، نہ، بیگم بو۔ بیگم بو، ناکو بیگم بو۔ واجہ ستار، ترا منی مات لوٹگا انت۔ تو برو بیٹا، ما کائیں۔ آتا، تو چکارا دیم داتا، منا لوٹتا۔ خیرے زنا؟ لالا، من ترا اے مقصدا لوٹائینتا، منا مردے ہستی، ماہی 30,000 کلدار تنخواہ گی۔ تو وت بگو، پیسہ بانے تہا کلاں، مارا کلداری نہ داں۔ لالا، ترا ہدا باور کن، اے گرند و گروک بی، اے اور و ارگا ما چو ڈنا کپتگا بزگا، مارا بانے تہا پترگ و نیلی کہ تو مئے زراں برے۔ زر بانے تہا کنڈ، مارا پترگ و نیلی کہ شما برے۔ لالا، ترا باور کن، نانی و لجرے گونی بوتا، غلام چوڑے پشت نشتگ و وارتگی۔ لالا، گڑا اے وڑی آڈالی مرد۔ لالا، تو بگو، منی معصومیں چکا بچار، لنٹی چو ہشک ہشکاں، نہ نانی دنت و نہ وانینیتی۔ ادا، من تئی سجہیں گپ سمجھتاں، تئی مجبوری بھی من سمجھتاں، تئی پریشانی بھی من سمجھتاں، بلے تو منا اے بگوش، تئی مرد نو کجا انت؟ لالا، آئے بانے تہا چو دزیں تولگے وڑا منی و تئی سجہیں گپاں اشکنگا انت۔ ادا، تو پادا بر من پیش دار، کجام بانا انت؟ ادا تو پریشان مبو، شے پیما من وت زانی۔ موسک! او موسک! موسک! تو درا نا؟ من زانی تو بانے توکا ئے۔ درا! در نیائے پہ؟ تو در کائے درا، در نیائے دستی بمبے من ترا جئیں بانا گوں یک بہ بے، تئی لاشے جاگہ کنٹے کل کناں، گوشن موسکی لاشے من کل کتا۔ پہ شرافت انگا درا۔ چے ادا؟ اے وہ گنگے۔ اناں لالا، اے زرے ترسا اے وڑ کنگا ایں۔ اچھا، تو بزاں ناٹک کنگا ئے، ہاں؟ پہ پیسہ ءِ خاطرا تو وتی زبان ءَ را گنگ کتا؟ ادا، تو برو، تئی سجہیں مسئلہ من وت حل کئیں۔ اگہ بانے توکا چہ در نیات، پاڑہ ءِ بازار ءِ مستر بھی من نہ اوں۔ تو ادا برو۔ ہلو۔ ہاں سر۔ آ، شما حال کن، شما کجا ئے انو؟ ما میرے ہوٹل دپا آں۔ شما بس ادا بیائے، منی نیمگا کمو من کارے استیں۔ ہاں، بس ٹھیک ہے، تو بنند ما کایاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ شر، پیداکاں۔ سر، کجام روگی ایں؟ تو بس برو، من ترا سوج دیں۔ ہاں۔ بدار، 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 بدار۔ ہمے گیٹی۔ بیائے، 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 بیائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ئے؟ خیال ہے، وش ئے؟ ٹھیک ہے، برابر ہے، ٹھیک ٹھاک ہے، خیال ہے، وش ئے، برابر ہے۔ ہاں واجہ ستار، مرچی تو مارا یاد کتا۔ مرچی شمارا ما ہمے مقصد ءَ لوٹائینتا کہ مردے ءَ وتی جنے حق وارتا اور آئی ءَ حقا دیگا نہیں۔ بزگ چکا بچار، لوٹی اشکاں، اشک اشکیں بزگ بچاری۔ آ بانے توکا سرپتا دارو نہ ایتے۔ ما ہمے مقصد شمارا لوٹائینتا۔ جنے و چکے حق شمارا گرگی۔ شریں، ما ہمے مقصد شمارا لوٹائینتا۔ بلے۔ مسک، پچے کنے پہ شرافت پچے کن، ما پولیس بھی لوٹائینتگاں ہو۔ اگاں تو پچے نہ کنے، ما تاکاں مت لگت دئیں ما ہو۔ واجہ ستار، تو کہ مارا لوٹتا، ترا کار نی، مش گیٹا پوشیں۔ سر، گیٹے پوشیں؟ ہاں، پوشیں۔ نہ، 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 گیٹے مپوشے، بھائی، چو تین چکانا نارشت زر ناتا، گیٹے کہ پوشے پتہ کئی بنائینی؟ اے، سروئی آڈال، سروئی جون، کلمے کسہ کن نہ تا پلی پہلی۔ وتا ہلکے مستری کتا۔ تو منی زر کتے پولیس لوٹے تا۔ سوالی پیداک نبی کہ تو مسکی زراں ببرے و منی جنا بدیے۔ منی زر اچی جاگہ کنڈ توئی گندے۔ مسک تئی زراں و چونیا بلے براں و پولیسے کہ لوٹائینتا، ای بانے توکا چاپا بجناں، سوچک چہ بندیکا یک کناں، تئی کنڈ کتگی زراں چون نگداں۔ بلے یک گپے ہستی۔ زراں کش وتی لانکا کا تگرد توکا کتے۔ مسک گپ ہمے وڑ بیاو۔ ای شوما کہ نو جج جتا تر ہچ نیلیو تگرد توکا کتے۔ نو چونی کنے سر؟ کو دروازگا پوشاں؟ چونی کنے ابا بجنے لگتے۔ پوشی۔ چے؟ اے دروازگے پوشگے گپاں تو؟ پولیسی کہ لوٹاتگ ما زانی پوشنتیو۔ موسک تگردا پتر شوم تر نگندا ہو۔ سر، اے وہدا نہیں۔ چپ چلے وہ نہیں کہ ٹونگا در کے، لازم ہمیں دبی۔ تگردائیں پٹے، تگرد دبی، پٹے۔ کشے تگردا؟ کشے؟ سر بگری۔ مگسم، مگسم، تگرداؤں۔ مگسم، تگرداؤں، تگرداؤں۔ ڈونجی نو تگرداؤں۔ مگسم، پاسپورٹ۔ مگسم، پاسپورٹ۔ ما تگرداؤں، تگرداؤں، در کئی، در کئی، در کئی، در کئی۔ درا گڑا نا۔ وجہ مو در کئی، مو در کئی، مگسم در کئی، در کئی، در کئی۔ درا، سیدھے ترا درا۔ در کئی، در کئی۔ در کئی۔ اے چی مصیبتی کہ منی سرا مسکی ءَ بوگا انت؟ اچھا، جن و چکاناں گژنا کشتا؟ چکا بچا چون کتا؟ کچے ترسا تگردا پترتگے؟ تو اے وڑی بچے؟ ترا مرچی بچگ نی۔ من ہمے مقصد ءَ آرتگا تئی کرا۔ منا نو مائی بی، من بیمار بوتگوں، من کراچی شتگوں۔ اے کراچی ڈاکٹر ءَ گو گولی مور، کمبل پہ مدے۔ ترا کہ گورے تبیگی سک تر سرد کن، تگردا پتر۔ من تگردا بوتگوں۔ وعدہ پت دوب بندی۔ اے ترا منی بچپنی نان بجرا تو شومی چکیا۔ دروگ بندے؟ ننو تو بگوش، زر تی کجا کنڈا؟ کوا کنڈ کتگا تو زر؟ وا ستار صاحب، تو مارا اجازت دے، ما پٹاں دے برے کجا کنڈی کتگاں۔ نہ، پٹگ ءِ ضرورت نہ۔ تو منا صرف ہمے بگو، اے چیا؟ اے سر، ما وارتا چارتا پزور پیگاں۔ منی پتے وتی زرا سچائی نہ وارتگی، پیگ نیاں بری چیا۔ تبی گندے گڑا تی ٹیلگا پتے خلاف ہے پولیس آئی دیما۔ بگرے ڈنا کشے۔ چے؟ زن ما قاتل شما ڈنا کرے پدے۔ تو زن کو چک لاپ داتا یار، ما نہ داتا چک کرا، منی آئی کو۔ منی آئی کو کہ یار، وہ سر وہ شما برے ڈنا یار۔ مرچی زمانے چکو جنانے وپانی، ما زن نہ داتا شمارا۔ سر یلہ دے، کمو یلہ دے، کمو یلہ دے۔ مرچی چیلا گونا۔ گونا تے۔ ای پیگم با دستی مجا ما ابھی دنیا پار بھی میری دستا نا۔ من سارے کمائی شو۔ ارے، ای کیا پیسہ ترا است چکان انگا بزگ کتا یار۔ ستار صاحب، کلداری 2 کلدار، 2 کلدار، 500، 500، 1000، 2000 ما جمع کتا۔ ستار صاحب، ای کارا مکن۔ ای زرا مدے چکان ما داتا۔ چکا چت، وانیتا۔ چی تعلیم نہ داتا؟ ایشی نا۔ ستار صاحب، نہ کندے ستار، ما بری۔ برے۔ ستار صاحب، برے، ستار صاحب، برے۔ ستار صاحب۔ تو یلا تو ایشی برے، برے۔ من نیمے۔ برے، برے، برے۔ ستار صاحب۔ من زرا بدے، من پاسے برے۔ تئی و ماتے یک من گتاں۔ شمپر برو ماتا بدے بیٹا برو۔ ارے، برو بیٹا برو۔ منی زراں بدے، منی زراں جنا مدے، من پاسے ببر، منی زراں بدے۔ بابا، تو پاسے لائق ہے، تو پاسے لائق ہے، بیا۔ تانا چی کہ بی زر تانا وشی۔ من مبرے یار، ای چی مصیبت شما گزر۔ من مبرے۔ پتہ کہہ رہی تھی؟ پتہ بچی شام میں لوگا نہ دارے۔ ارے، اے گنوک بنو۔ نہ، نہ، مرچی، نہ، نہ، مرچی میں لوگا پہ دارے یار۔ نہ، مرچی نہ، نہ، نہ دارے یار۔ میں لوگا پہ دارے، نہ، نہ، مگوگی گوشتا یار۔ وڑ وڑی بروٹی۔ واجہ، اے و گنوک بو، نشون کنے شرا۔ منی لوگا چینی، مرچی شما پتہ کہہ لیا تھی۔ ارے، میں لوگا تک چینی، اچھی تو پلون کنے واجہ نو۔ یار۔ اگا پاگل ہی، شما یلہ دے بروے۔ بروے شما نو۔ 2 کلدار، 2 کلدار، 3 کلدار، 4 کلدار۔ اچ جانا چونی مصیبتی کو من چارے زرے برتا بانے تو کانٹا تھا بنارستا تھا، اچی مصیبتی یار۔ لوگ راکو انگوری۔ کلدار، 2 کلدار، 2 کلدار، 3 کلدار، 3 کلدار، 4 کلدار، 500، 1000 مچی چو جمع کو کر کر تو ستار سجی جنا داتا، نو مچو زندگو بھی پاگل ہوں۔ اس بھائی 4000 منی دیاں تیشن جنا را ما گار بوتو یار۔ جنا منا گار کو چارے زرانی برگا، نو من من چون بھی کہ من کس وام نہ دا یار۔ کر گپت کہ ستارا من سجی زر دیاں تے چکانا۔ زنے من چکان نہ داتا۔ ہلکے مستر کہ تو بے مستک مزنی برباد بیرو۔ زر بی مسکی شتا، دچکا سر بی منی تراکیں تو۔ شپے توکا ما مشکل بے بچی کہ مردم اسپتالا بابا نبا مشکل مسک بے بچی۔ سائیکل لالا مرچی اسٹارٹ وڑا نہیں۔ لالا جہازیں، من گلے لالا گونیں گوں، نو چون کناں؟ واقعی دبئی جہازیں لالا۔ 20 سالی بوتا، برات ہمودا بوتا۔ اے اچیں اسدی، اچیں اسدی، پیدل چہ ایئرپورٹ لوگا مایتے۔ ایشی سرا ہچ بھروسہ نہیں۔ اسٹارٹ کن جلدی، ما وتی لالا کرا رویں۔ تو پریشان مبو، اسٹارٹ بی۔ لازم اسٹارٹ بی، چون نبی۔ اے دوشی ترا پونے تو کہ ما چی گوشت؟ جہاز چیچکا کہتے تو لیٹے۔ اے دبئی اچ وڑ وش بی، اچ وڑ روڑی پچپ کن، بلے وائے وطن اشکی دار۔ مرچی ما روڑا پدا کوئی ملکا ما گندگا ما زانی ما ملکی تو کو پدرتگوں۔ ٹھیک ہے؟ ملکی تو کو بلے ما پدرتگوں، ہاں۔ دمشی پیدل چکر، گلی پہ گلی پیدل چکر۔ من نیم گوشم، یتکے تو شتر بت برات نو اتکگے یار۔ لالا جان۔ دگہ چون ئے، جوڑ ئے، ڈڈ ئے؟ اللہ لالا۔ الحمدللہ۔ لالا، ما تئی انتظام ملا کتا۔ ما جہاز بیتی بالا روگا۔ بلے ہمے شومیں سائیکل ءِ وجہ چہ بری پلگی بوتا، چی بوتا، جنکے، جنکے اسٹارٹ نہ بی لالا۔ پروانی، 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 ما دو قدم دی بوتو، نانی آزم بوتا، پروانی، ابا، پروانی۔ اے لالا خیریت۔ جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے۔ شکر۔ کئے؟ اے لالا چکے۔ ہما فوٹو ہما تو فوٹو دنو رات رات کرا۔ ابا جوڑ ئے۔ نہ کر زی یار، اے تو چکے یار۔ بڑے پاگل ہو۔ لالا گڑا ای آڈالی سائیکل چار مردم داری۔ داری لالا، مارا سین نہ کہ داشت کہ ترا ہوں جاگہ ایں منی لالا جان۔ ترا جاگہ ایں گوں۔ جاگہ ایں؟ ہو۔ لالا بیگا بزور۔ سرا بابا، سرا بیا۔ لالا بیا۔ سرا بیا۔ آو، 4000 کس بیا یہ جاگہ بیا۔ بابا، لالا تو چون ئے ڈڈ ئے؟ اچھا۔ لالا بیگا چی ما؟ بیگا تی چی لگ مانی سچنا میرا لے با۔ لالا سرا بو لالا۔ سرا لالا، واہ، واہ، واہ۔ بسم اللہ۔ آ لوگ، ہاں؟ آؤ لالا، لوگ رستہ میں۔ میں لوگانی کرے بے دیوائی نہ بوتا، چونی دیوائی رستہ با۔ لالا من سور شروع ہوئی۔ سور وہ لالا، تی دیر شروع تو ناچی لالا۔ نہ کنے۔ دان رسی۔ آؤ، بیرا بارے تو بچار تو۔ بل لبا۔ ٹھیک ٹھاک، وہ ناچ۔ لالا تئی، لالا تئی۔ ایشو من انتظامی کتا۔ جی، السلام علیکم۔ ارے وادی جوڑے ڈڈے۔ اچھا، یہ تو اتکے ساری، ہاں؟ بڑا خیریت۔ اللہ سلامت بکن۔ منتے، منتے، منتے۔ تو منی۔ لالا، منی لالا۔ صدق، 10 سال ءَ کہ رند تئی سور ایں، محفلے گورا شریں بکن، شاہجان ءَ ضرور بیار۔ تو سکیں گنوکی ئے ہو۔ شہدادی کہ سور ایں، شاہجان ءَ ما درساں کاری کاری، بلے شاہجان منی سنگتی، پتری سنگتی، منی شناسی کارڈ ءَ بر بدئی، منی واسطہ مفت ءَ پری جائے، تو چونی گپ چلگا۔ شہدادی سوریں 20 سال ءَ رند بوگ انت، شہداد تیرا نندی ناچی۔ ہلو۔ لالا سور لالا۔ ہلو، ہلو۔ ارے شراب جو تچگائے، تریاک جو تچگائے، یہ منی سورا کے تو نیا آئے، وہ نیا آئے۔ 20 سال سرا یار منی سورے من ناچی مگر آ۔ ہلو۔ ابا وتی مبارک باچے مدار کا من نکاش پہ گم گم بھی یار۔ بچی مدار نکاش۔ اے چے مزاکی شما اڑانتا یار؟ سوری ببوت شما ٹیپانا چالو بکتے نا؟ سور کے نیست شما ٹیپانا پرچا چالو کتا؟ اے تو ڈگے وائرانا گوات۔ تنجری منی سورت، تنجری شراب و بیئر تو تنجری نہ وارتگا سروی جون۔ تو زانے میم نہ گو شداد دبئی والا سورے۔ اے ترا در چی؟ نہ کرزتک؟ اناں تو زانا نزانے تئی ناکو بجتا، آ ترا وشی من ترا نزوریں۔ اے ناکو زانے ہوش دا نہیں۔ ما دنیا سامان لوٹائینتگاں، چچو پس لوٹائینتا، دو سرگوپ لوٹائینتا، شکر پنا چائے تک بے نہیں۔ دنیا سامان لوٹا، ناکو بجی، ناکو زانے مرگتا، من لاگا نہ دا، پیدا کو متی واسطہ مر، ناکو پت نہ بجی۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ منے، منے، ابا منے۔ زیرو، اے شداد انو چہ دبئی ءَ اتکا۔ تئی زاماتیں، چو میش مرگ ءَ اسپیتیں، تو اے دیستا؟ ابا تئی گپ راستاں۔ بلوچی ءَ گپے جناں، گوشی تکا کہ زمین ءَ جنے، پدا چنگ ءَ نہ بی۔ منا انو یکے ءَ اے شگان جتگاں، ما ساری ءَ سرپدوں۔ یکے ءَ منا حال داتا، من وت چماں گوں دیتا۔ اسپیت اسپیتیں، پورا سے وال اسپیتیں گداں روگا ہاں۔ نہ گوشے منی آڈالیں زاماتیں۔ ایشی ءَ چک منی چون زوری؟ تو بگو۔ بچا، انو جنکاں بھی حق استیں۔ اگاں آئی نزوری، تو گڑا زوری مدے۔ من ترا باز نگوشیں، تو پتے او وت بسوچ، من روگا اوں۔ ما ابا سوچیں نہ سوچیں کہ منی چکی نزوری۔ وتی ءَ تباہیں۔ اڑے زیرو، اے تو منی سانگا بجتگے، ترا زانے چونی؟ اچھا تو منا بچار، ما کجا کاراں؟ تو دبئی ءَ۔ چیچو تنکا گری؟ واجہ لکھ روپی۔ گڑا تئی چکا ما کش دات دکی تو بجتگے؟ من نہ بجتگوں۔ منی چک گوشی نوں پیریں، من نزورینی۔ ای و تئی و تئی چک ءِ خیال ءَ من پیروں؟ اڑے منی وڑیں مردم تنجری ڈنی ملک ءَ مچگاں شیرا پن نہ کتگاں۔ من پیروں؟ ترا اگہ بجگے تو ساری بہ بچتینے۔ درتکگ شاگورا۔ تو دبئی ءَ من پونے بیتے من اتکگ تو۔ زی جہاز نہ بوتا، من لاشی جہاز دے لست کو داتکا سورہ کاترا۔ ای سرگوپ، ای پاس، ای دان، ای چما خرچہ کتا تو نوں بچتگے یار۔ اے زن تئی و تئی چک زن نوں مرگ اتکا۔ ابا منی چے قصوریں؟ آوا چکی، چک ترا نزوری، گڑا نوں منی چے قصوریں؟ نوں چکا ما وا نہ کشیں۔ گڑا تو چے گوشے؟ تو وتی چکا کہ نہ کشے، گڑا ما چہ دبئی ءَ اتکگوں بے عزت ببیں؟ اودا مئے ٹک چالو ءَ؟ ہاں؟ برو لوگا، وتی جنے گما پورا تسلی بکن، چکا جست کن۔ انو من روگا ہوں، بلے 15 منٹا بعد من لازم تئی لوگ دپا کایاں، فیصلہ تئی دستا انو۔ تو چے گوشے؟ من برو دبئی پدا شہر و مرداد ببی؟ کئے بوئی؟ الو، یا خیر و مبارک؟ تو شک سورک مبارک، سور مو ناکو بچتا، خیر و مبارک؟ ناکو بچتا گھر کی یار نا۔ حقیقت کچھ بچتا، تو من خیر مبارک دے سورے گا یار گھر کی شباز ناکو را بزنا شتری یار۔ سر، فون ہم سر۔ سر، سجی مردم من مبارک باد دے، تو بچتگے یار۔ من 5 منٹ بعد کہیں گے تو سیدھے راہ نت کے، گڑ منو نہ تو یاو۔ پرو اے چونیں مصیبتے تئی چکا مئے سرا آورتا؟ او واجہ چہ دبئی ءَ اتکا، آئی ءِ سوروا اسٹارٹنگ، تئی چک چو کوہ ءِ وڑا مکی کہ من نزورینیں۔ من نوں چون بکن؟ بچا زیرو، پتے و تو ئے۔ من وس کتا گوشگا۔ گوشگا کہ من اے آڈالا نزوری۔ زرے ورگا تیاریں، بلے ایشی زورگا تیار نہیں۔ اچھا، شما مرد و جناں بری چی سوچت؟ منا چی گوشے نوں بری ما واتکگوں۔ یک گپے بجنے بری، یک گپے بجنے دو دو۔ ابا چک تئی زورگ ءِ وڑا نئیں۔ ما باز گوشتہ، اشی پیر من نزورینیں۔ من نیمگ ءَ ترا اجازت ایں۔ اچھا تو گڑ تئی دل ءَ چیا؟ 30,000 روپی زر منا گون و باقی لوشن و صابون پر تو منا گون، تئی دل ءَ چیا؟ ابا چک ءِ مستر و پتی، ما و گوشیں بزوری، بلے چک ءِ جند کہ نکراہ کن۔ شریں، تئی چک ءِ جند ءَ چونیں منا دیستا نیتا۔ بریں پیش دار، من چاری منا بریں۔ تو برو لوگا وتی چکا بگو تو ای مرد ءِ جند دیستا یا نیتا؟ وسر وت تو نکرا کنگائی۔ تو ناکو بزور، برو، برو۔ ما ادا اوشتی برے چاری منا مت بیرو۔ برے، برو۔ جلدی برو، من کا ٹیم نہیں۔ یعنی سور نبی مو دبئی بدری۔ شریں ترو برے جستی کن۔ بوتی دیما اوشتاتا بیچاری بڑی پیری پیر نہیں۔ جستی کن۔ او جنے، جنے تو درا بہ بچاری بارے ترا دوست بی نہ بی۔ ماتی ما ادا دگہ ہچ نہ گندگاں، پورا نیکے ادا اوشتاتا۔ اڑے کرکتک من نیکی ہوں، من تی زندگی ہمسفر ہوں، بلکہ من دور اوشتاتگ من میم نہ کنگ گوشی نیکی، بلے کمو دیما کئیں کرکتک بلکہ من نہ گندگاں۔ ترو نوں جستی کن برے۔ نوں نزیک تر اتکا، اولا دور بوتا بے بر نوں بچارے۔ ماتی من ایشی سرگ دوست نہ بی۔ اے چرتے پدا سرگا گندتے پر گری کڑولی سرگی۔ سروے جون کو چکیا۔ نہ کرزے منا۔ لک بھی متعلق اگر گند۔ منا تو مگر در کسبی نزوری تو۔ واجہ منی چک تئی زورگ ء وڑا نئیں۔ شریں، تئی چک کہ منی زورگ ء وڑا نئیں، چما شتریں مرد تئی چکا نرسی ء۔ شریں، گڑا ای زراں بزور، پر بوٹ کشی بدئی، بلی کت کشی کا، بزور، بزور زر۔ ابا، نوں من ترا یک گپے گوشی۔ پہ ہدا منی دستاں اشاں بستگاں، منا پون پہ پوناں، منا پون پہ پونے چکاں، تو گوادر ء چچو مردم منا پون کنگاں، منی صاحباں، آفیسراں، من تئی سر سرا ادا۔ اکسی پتے سرے پٹ بزاں منی پر آسی۔ ٹھیک ہے۔ وتی آڈالے گولا لیکاں۔ وتی کیا؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اوکے، آؤ۔ وتی آڈالے گولا لیکاں کہ مرے سیری واب جی۔ اچھا، قبلہ را ناراض کتا تو واب جنے، ہاں؟ وقت گڑا تو۔ اوکے۔ اچھا، ٹھیک۔ پر تو آرام تو برو۔ بلے من وتی علاقہ کچکی آواز کی، پیشی کی، اچی کی، شاکاری، اچی کی، کی تئی چی؟ وتی علاقہ منو، تئی سرا داماد کگو۔ گڈ۔ ٹھیک؟ اچھا، اوکے، آؤ۔ آؤ، درو یک جاگہ بے۔ بابا زیادہ چے۔ آؤ، درا ہم بے، یک یک درا ہم بے۔ آستہ آستہ درا ہم بے، آؤ۔ ایکشن۔ ڈائیلاگ بگو۔ ڈائیلاگ بگو۔ من و تئی سرا و گندگا اوں، من و نزانی منی لیور ء تئی سرا را چی نقص دات۔ ابا گڑا ماتا چی چی کلا کو پتا بگو چی چی بدے۔ ابا شی سے سیر ٹماٹر۔ تئی ماتو سکی امکی چوشی کاندانی مردم لوگا کا فقیر استری والا سے سیر بسی ماتا کو چار سیر کدو۔ اے تپنگے نیا، اے بمبوکے پنڈوک چکا جا۔ کیمرہ چار یک بر پد۔ اچھا۔ فقیر، اے بمبوکی نیا، اے تپنگی نیا، اے بمبوکے پنڈوک چکا دور دا۔ ٹھیک؟ پچ کا وتر کم ہو جاتے۔ اوکے؟ ایکشن۔ فقیر، اے تپنگے نیا، اے بمبوکی یا پنڈوک چکا جات۔ صحیح ہے۔ اوکے۔ ایکشن۔ واجہ یکیں چکر واجہ ما۔ بیا، بیا۔ مشکل نہیں۔ ارے مراد، مراد چائے مشی وارے۔ چائے یار، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے چونیں امبے کہ ساری شہادت بوانی۔ ارے دادو تو ای شومے گمے مڑا بوتا۔ ارے من چکر میں کٹے کی امبے جتگی۔ ارے یار، جیلو میں شوم۔ ارے دادو۔ ارے تو، ارے بلے یار، ارے بلے یار۔ دادو۔ ارے تو، ارے تو، ہاں، منے چلو یار۔ ہیرا، ہیرا کر تو۔ یار۔ یار۔ ارے بیدارے۔ بارے تو شما کوڑا گون نہ، بارے تو شے اسے کہ منی، بارے تو شما کوڑا گون نہ، بارے تو شے اسے کہ منی۔ ای اولی جنا من یک چکی بو، ای شومی بو۔ من شومی پدا چا من دگے جنی گے۔ آ جنا ما شش چک استے، برو بچا بڑی بانے پوشتا یلا برو بٹی چکاں۔ سیاہ سیاہاں۔ ابا، ترا مرچی چی ہے؟ ما زن گنوکیو، اے وقت تر چوڑی دستا دی۔ شپے نیما دوزی دور بگتی راستے دستا بگڈی، من گوئی نی کشی۔ ما چو گنوک نہ و بی۔